مستيات بيتنا عزيز السلام تنابصحكم على مكتال مدبات مستيات بيتنا اتركوا قرات هاتلتنا كما يتوعلوا كما كنيقوم نلو معلتي زيت منسيات بزبل مدب مس ابوني تريون دلخو دما تاغاج دجن كسته سمار قبر سلاسي كاب شودن كمون غزتني حنوق تخله كاب امريكا كنزات خنمسينا بستفلالي زعواتات تاليلنا كنزات خنمسينا كم كل جزء مكتالكم سابه هودات مدبنا مكتالكم عدمكم مدبنا خبلكم زخبركم قراءة جايشة ديجن سمهار كمون هنوجا كم كل جزء بسم كلهم تحاتلتي مستعد بيتنا زي مسكنكم لو معلتي كم زي تقول تصنعه أبستفعل لي زعواتات توكيرنا نزات خنمسينا سلازي استفعل لي الرأي خلونا نقولي بزي سكفتا حسابنا نقلت نزاتن نمسينا كان جمارنا قلنا نتخاتلتنا سلام كتبرو Thank you تسفي قومخاني نايو حاجة ده زولي دحرنا وحي جدي إن نرغب لنا نسامو قومخا دجان سلازي سبوقنا يبحر جدي خلونا سفاي قبر قومخان خلون تخاتل تخاني سبوق غانا حبري تغنبو سفاي قبر Thank you اوكي بمجمرتا نمستيات بيتنا هم دمانا عهان تسفي مالتيو أخبيركم سلازة عدمكمنا أنا مسكنكم يعني لنا كم زبلا كازلو نوي حكيرنا تنحنا هنا ايكونومس هينوكسي ولا مساخم بزمسل شو هدن كمان تتعفينا هنا أمينا تسفاي قبر قال زراخب نقر كفترة لنا بزي أربع جزي بنراخب بزخونة عوث نايم بها حال مشاتي قبرلنا thank you يقول سمو thank you مجمرة تسفي نزمرة بزي سلازدالها كمون كلاتكم أبالاتنا كارتن ناي مسيات بيتنا مالتيو سلام هينوكا كمون سمارينا نوحنا يجرنا تتفينا كلاتنا مالتيو سلام كا خبرات تقاتلتي نايزمرة بزي thank you صبو لجو بطعمي زمرة بعسر عنايا مرحبون خوينا صبو دحرنا ويح جزي دس بلاني مساهم مرحبون بس كم يوم بوزيتيف سخون سبات بطعمي نايب حاجي دس بلاني دحرنا ويح حمزينا مرحبنا سو نابي تدالي نازلنا مدب نمتاو بزيا بسكرين الزول عليكم دجو بخاينا نجمر فيسبوك قد حلفه معلطات استقع خياني راه وانا ويتنا قداسيتين سل زخانت سل زفوت هو وان كنزاربات كنبرحلا كتبرحلنا الى امتياز تعيز بالله زي بسكرين ريزرنا كل تستفر عليه وتقعتات زي كونس حادث استفر شو مجدد راح يزرع ينزله اذا انتي مالتيو ابدن بتعومو زلو بقعه فتحات سقمات تحت زيرو مخانو مسكر زدلي يكونن بلقع زعبي سقمي أكل تسلسل استخافة ودبات مكساساتن ترنافتاتن حاجة خلت نابلنا كنزرزر نخلينا أوشتا زتفترة قرجت بسنفلتها من قد فتحة وعزاز أصلت ودب ويمكساسكن أنا بقولكي حنتو كهذا كسايكلن بحفشات تصعب كم سنابلا جلس كنديجن زي سكحب زبالك تبرحلنا بزي عن جمريا حراي thank you تسفي مجمرة هو أنا انتهي زري كم زي نبلو أب حدا ودب نبلو أب حدا من قصاص نبلو قلا تسقمات كفترن كله وكلتا سبات كباسون كله بزح وان كم زي زر أنا جرالو انتهيو تي سبات سين أب كلتا مجمع مع كم زي بقولتو في كلتا سقعي كم زلو أمسيل كان ناي مجلاس وي كلتا سقع علو الكا ناي مربدا عينت أكايد علو جن لك عيكون زبل عمل خاخت عيزلني أنا كاب مجمرتو أب حدا كونكا كتقالس أب حدا كونكا كتقعز زبقسك مخنيات زبقسك علامة زبقسك سلمنتاي زبل حطو ترسي له حجي أب كلتا نقرات كجامع عن كله ويجريتشت كجاتم كله جريتشت عند الرسول سأجمع يكونن بخوم إنا كابتي سعبين زجمر كابتا صحفتون كاكم تبجي سي جريتشت سأجمع كويني فلتني برجس كنقرأ شون على الناي مالتي إذا حش حساب أبكم زولد وي زفتر زبل حساب يزلنا مالتي جن جريتشت هبب استفتر له كلتا سبات وي كلتا وجلتات تقرأ شون كبهالن كله كم زي كلتا ببينهم عينة وجنات تمثيل كا ناب حد يسأل عن تزي حسكا زبل عينة كايدا
مسمن ኣለኻ ኣበይ ኣለኻ ነየንዮ ኢኻ ትድግፍ ዝዓይነቱ ዓይነት ኣመለኻኽታ ግን ልክዕ ኣይኮነን ምክንያቱ እቲ ቀንዲ ዛዕባ ብዛዕባቶም ተገራጮም ዘለዎ ኣካላት ኣይኮነን ወይ ብዛዕባ ተፈጢሩ ዘሎ ግርጭታት ኣይኮነን እቲ ቀንዲ ሕቶ ብዛዕባ እቲ ተላዒሉ ዘሎ ሕቶ እዩ ብዛዕባ እቲ ዝኣኻኽበና ሕቶ እዩ ክኸውን ዝግብኦ ስለዚ ግርጭት ተፈጢሩ ምግምማዕ ክፍጠር እንከሎ እቲ ዘበገሰና ዓላማ እቲ ዘጀመረና ስለምንታይ ዝብል ሕቶ ክምለስ ዝግብኦ ንሱ ነበላሽወለና ማለት እዩ እቲ መንገዲ ክንከዶ ዝግባአና ነንውሕለና ማለት እዩ ስለዚ ነቲ ቀንዲ መንገዲ ነቲ መሰረታዊ ዝኾነ መበገስ ዝኾነ ሕቶ ረሲዕና ኣብ ተፈጢሩ ዘሎ ግርጭት እንድሕር ንብል ኣለና ኮይና ፀገታት እንድሕር ንርለና ኮይና ኖ ንሱ ይኮናን እቲ መንገዲ ብዓብይ እቲ መንገዲ ንሱ እዩ ዝበላሾ ዘሎ ንምባል ማለት እዩ ካልእ ቁርብ ድሕሪት ምልስ ኢለ ይፅሕፍያ ከምዚ በዚ ሕጂ ንሪኦ ዘለና ኩነታት ገለ እውን ኣይኮነን ናብ ድሕሪት ትምለስ ናብ በዓል ስምረት ትምለስ ቅድሚኡ ዝነበራ ውድባት ምንቅስቃሳት ኣብ በዓል ኢትዮጵያ ዝነበራ ክኸውን ይኽእሉ ኣብ ካልእ ኣብዚ ምዕራባዊ ዓለም ግርጭታት ይፍጠር እሞ ትፈልጥ ዲኻ ዝኾነት ምጥቃስ ሲኢነ ዝተፈላለያ ክጠቅስ ክእል ብዙሓት ማለት እዩ ሓንቲ ኔራ ናብ 2 ናብ 3 ገለ ዝተጋምዐት ክጠቅስ ክእል ግርጭት ተፈጢሩ ሰብ ርእይዎ ገለ ነቲ ግርጭት ሰላማዊ ብዝኾነ መንገዲ ከምዚ ምዕቡል ብዝኾነ ኣካይዳ ኣብ ጣውላ ኮፍ ኢሉ ተራዳዲኡ ፀገማት ፈቲሑ ዝኸደ ውድብ ዝተጓዓዘ ማሕበር ገለ ግን ኣነ ክረክብ ኣይከኣልኩን ሕጂ እቲ ኣብ ኣፋታትሓ ፀገም ዘለና ብቕዓት እቲ ኣብ ኣፋታትሓ ፀገም ዘለና ርድኢት ብዓንደ ርእሱ ኣብቲ ፀገም ዝብል ኣምር ዘለና ኣመለኻኽታ ጉጉይ ኣሎ ማለት እዩ ብመሰረቱ ዘበገስናዮ ሕቶ ክንርድኦ ይከኣልና ኣለና ማለት እዩ ንፍትሒ ንቃለስ ኣለና ምሽ ንዲሞክራሲ ንቃለስ ኣለና ምሽ ሕጂ ዲሞክራሲ ማለት እንታይ ማለት ኣነ እኮ ሓሳብ ኣምፅኤ ሓሳብ ኣበጊሰ ኣብ ህዝቢ ከስርፆ ደልየ ካልእ ሰብ ከዓ ነቲ ናተይ ሓሳብ ፈፂሙ ዘይሰማዕ ፈፂሙ ዘይድግፉ ሓሳብ ፍጹም ምስ ናተይ ሓሳብ ተቃራኒ ዝኾነ ሓሳብ ኣበጊሱ እንድሕር ተዓዊቱ ንዕኡ ክቕበሎ ኣለኒ ማለት እኮ ካብ ናተይ ዝፍለ ሓሳብ እንድሕር ኣለዎ ሰብሲ በቃ ይቕበሎ ጥራሕ ዘይኮነስ ካብ ናተይ ዝፍለ ሓሳብ ዘለዎ ሰብስ የድልየኒ ይብል ኣለኹ ማለት እኮ ሕጂ ግርጭት ክፍጠር እንከሎ እምበር ዝተፈላለዩ ሓሳባት ተፈጢሮም ኣለዎ ማለት እዩ ስለዚ ከመይ ኣወሃሂድና ኢና ክንዕውቶም ንኽእል ከመይ ኣወሃሂድና ኢና ኣብ ረብሓና ክንውዕሎም ንኽእል ኢልካ ኣብ ክንዲ ምሕሳብ ኣብ ክንዲ ነቶም ዝተፈጥሩ ፀገማት ኣመሓዲርካ ኣሊኻ ክትኣልዮም ወይ ክትፈትሖም ምፍታን ከምዚ ፍጹም ብመትከል ከምዚ ጀባን ሻዕብያን ዝገበርዎ ዓይነት ኣካይዳ ነው ኣብ ቁርብ ግዜ ሓንቲ መፅሓፍ ከንብብ ፀኒሐ ናይ ኣቶ ሰመረ ረዚን ዋጋ ዝተኸፍሎ ቃልሲ ገለ ትብል ولا حنتي يخجل صقول إن دحري تمليسوت عب جبهنا بزواج مبارن زنبرة عشموس كم زنايمت كل نايجل جليلهم كسرت لنا زفتنو كم يكونن هجي كاب تاريخ هاي تمهرنا بمسرد نزل علينا حطه ومزق بقى يتردنا قد فوت تاريخ كاب تاريخ ممهرن زي ممهرن رزنت نايت علنا يوزل لنا حطه رزنت نايت وريدنا زلوا السقاي رزنت نايتي كن فتحوا إنا لنا تسيلان قال سولو جزينا قلبتنا نخفلو زلنا سبات يوتهم زخفلو زلوسي رزنتهم مزق بقى يتردنا يعني مالتي يعني كان تسفين تفلاليهم أنا مسيونك لخونا لأن مستسفين لأن حرة حسب لكم لك عقونا بمسرن تأجيركم نيرو هنا كنت تسفين سي مساوي حنت أول أخوفكم بحسب قعدنا خن كتسل زبجسنا يحطوا سنتين نيرو تحطوا سنتين هون الله أما قلنا كتبهم قريجة سأقع مساعد زي مساعد قال يكون مات نار بعض قال لخونا خليه حاجة أنا ذات حفظ زي أخم مسحف حدا وجن حس كاب استفتروا قريجتات بقى أنصارنا يتهم حدا هو اختبلت غريقة يقول له كلتا سوات هاوس بأصله سي حدا ساق عند حرحيسكا رجسنيا إيه نايت حدا جيجاتات معك تركب تغيريها جيجات راح نحرق عدل لها هونكا بأنصار عبد حدا هون كانت حرق نحرق تمت لها هونكا معك جيجاتات تبلت غيرها نرى زغل لها هون غيري جيجاتات على ليها زين كم زندي من دابل كام بال جن نتزبجس كايو حطو نتمسرت هاوس خونة تكالسول له جزي خد خفلو له قلبت كات خفلو له زل خانة جرسي نعوسي عوث أي عوثن الكام حسابس يرسع سلزولي نزات صحفت زي بيليا بمسرته كم زعانة من مقالات كمتسن كله هم زعانة من فليات كمتسن كله تجمعاتنا نمفتح عمنا عندنا عسى خيرين كله بعزنا أبو منصر ندار حاجة يزخير زلوا سلازي كينو نتزعبي يسأل ندحر آخر رئي فتينا بعابي يتمن قد يزبلاشو زلوا كل تستفلالو يسقطات سلست تستفلالو يسقطات هيكونوا زلوا حدا استبلاشو من قد يزلوا حدا كملس زقبو جنك أمم مريسنا ندنا ويزلنا ناي فتحي حطو يزلوا نمبالي تسفيحوي تنكيو تفضل جناي بعاكي هاي عدلو إثيوبياوي يابزين قالت إيرتروان سنت أولا ما بجيبت راند تقوم نمبر زاتي روسي ريكو أي بلتني قال لي سبرت عاكي زي أنا يقدر نلا قولهم نيرنا مرة بجد اللي تفتحي تاريخها بفوت نايزة زبها الأمر ولا سنة 10 عامات هذا أنا بزفلته
ريفلتني نجارات كونفليكت فتر just be solution be scientific زخنا مجدي وي ناي conflict management بزخنا مجدي فرادي خط أو لا تزايد خاص فتح ريفلتنا نون زون كامن تاي سجى مخونس ك سمو هنوجاها يا سامو زي جوكلو صحيح با كامن تاي مخنو بلوينا جناف كامن تاي ما بقيس إنفوسن جنا بحجينا إحنا حاسب له بركة تتسجى من تايديو تي كم زا دجن قبل كاز أنحسي نعي نعخان وين هني نعي ندجو وسي كم زي ما حبرنا يدك عدي كنا نراخيبنا قلسي راخيبنا علامة راخيبنا حدا من اللي صوز جبعنا حجراوي زبا حتى يراخيبنا كفتح زجل كفتح زلوا قطار الله حجرنا كفتح زلوا ملء حزبنا أسير زلوا قدر الله سلازم نسير راخيبنا إزي جزيف العمازي كرسع زي بالليو نوعو مفتاح كات ناي موداتا شتوي ترائي خا كم تدجو خبلوز أنحة ولا لو تمتي خاطر راح ديكونها لو تدع بزح جزي كوي متي بعلم انت عينت لو تخامس هلا تاو حتوي وهنياتو تتمتو لو تندحر كابز زلو تهز بزي حشوينو زي الكاي ملا سايبلون حد ملاخ تعلي قال ملاخ تتك شمت راح يخاطك إير مالتي نايت سرعات كم خي كونون كنت زلنا نجاريو حجي زبقسنا علامة كن بتحلو دلينا زلنا شتو نتشتونا بخمينا خنعوتو ويكا خن بتحو كم قدما ولا نتي شتو هارينا يون كما جرنا نوحسو كما جرنا رجوع نجبرو انت عينت لو تخنا متساب زبل نحسب دينا إلى نحن نفسية حتى بتدقق كامي مغنياتو بزوح جزي I don't know أبسدت كين كام كلاس ناتو زخونة عبر الله ناتو زخونة بالدهوت هتحلوه كافتك عندي كنت كافتك عندي بايتا سلا تعالي خاص لزل خاي مثلني ناتو زخونة بحريات الله ناتو زخونة بالدهوتات الله زي السنة خلوه زي دناقوي وبعتاتك الله I think نتيك تعالي وتدل زل خاص رعتون نت كيد خان خانكف زمتشاتو بزحات بايتاتات الله أبسدت كين كام كلاس نت خاني بتاع مستقال عقلسينا خنا كايد إحنا إلى كجمجمي خيل مالتي بوجناي مقنياتو حنسا قريفنا يزمز أنا بدحرينا كنتاتنا هاجرنا نزبنا ويكات أبجيسنا نبلو علامات بلك نفلت دينا حساب تبل زجبركا عندرات تري إشل النتري السب قالسي ننفسه نيتقال سايتار جابا على يشل مما جنكا نتقالسي كي مثلا خير تريو أب قالسي الله تقال ساي يختبر ندخوينكا ديسيبلين كلو كخ لالو مهنياتو تقال ساي ندحركوينكا نايت علامة أجلجاليخ نايت زك قالسي كازلو علامة تلأخون أجلجاليخا بيدوننكا برأس خات خروج عزوق هلو أيجبان مهنياتو نتعلم بس أنا خلاص لا تخيل سلازم أبقى ألصق تصبرن كلها بستخ على كامتن سب مخانك أيتعرفني جند ما إيجوخا والكبهريخا عشان النتكا زي بسالة حتى أسباتك كله بزتخ على متن كتعكا أبقى لبوتها أقمت كايو إخ أنا تقالسي ويكا نتي كيدي مسيلكا تتنبرنا تقالسي مجمرتا بسلات كندو زخون زي كهلو كاي خيلي اب كيدي جن ندات رخا يخت كيدا لكان تزي كوينو جن نت علامه خازي كون كان نتي تقالسو زلخا صلاي مغبر يختكون زلو تخلو عبيو مهنياتو كتبسل انت زي كيلكا علامه خا تذكر انت زي كيلكا شتوخا كتحت ناب شتوخا نمبصح غعزوخا كتحت سر ندحر زي تحسب كوينكا كابنتي قالسخا نت علامه خان نت تقالسو زلخا صلاي إخا نداقل كاتخي ويكا يوزفول إيديات ندخون كاتخيد مالتيو سلازي إزي حتوتات زي بزوح زي زملالسني نزي حتوتات زي كلمة لستخوينا قل دحروايت نايتك أو ماتات نايتو ودابتات ناغن ريو زلنا خوينو خايس معني مهنياتو بلعل نتزي خيد غرفتات ديو نتزي خيد قتشتات ديو نتزي نريو نتقالس زي مثل بحريات ديو كدما مفرادنا اتودا بيتات كقو من كلو سنكوف كويني يسمع عنا اي حج خقمقمو خلقو
ምክንያቱስ ብፍላይ ኣብዚ ዳሕራይ ግዜ መጀመርታ እኳ ኦኬ ውድባት ስነ ስርዓት ካብ መጀመርቱ ውድባት ኮይነን ይፍጠራ ነይረን በዓል ደጁ ሲኒየርስ ይሁናትና ካብ መጀመርተን ውድብ ኮይነን ይምስረታ ነይረን ምክንያቱ ዕድላት ስለዝተረኽበ ኣብ ኢትዮጵያ ማለት እዩ ወይ ኣብ ሱዳን ኦኬ ኣብዚ ሕጂ ሰዓት ኣብ ስደት ግን ማዕበል እዩ ዝፍጠር ዘሎ ማዕበላት እዩ ዝፍጠር ድሓርታይ ይኸውን መሲልኩም እቲ ማዕበላት ኣሃ ክንዲዚ ህዝቢ ካብ ተኣከበስ ንጠርንፎ ውዳበ ንግበሩ ናብ ዝብል ድፊኢት ከዓ ይምፅእ ኣሎ ላይክ ማለት እንታይ እዩ እዚ ሕጂ ሕማቕ ኣይኮነን ከም ሃቐና ክንሪኦ ከለና ክንዲዚ ህዝቢ ተኣኪቡ ከሎስ ገለ ቁም ነገር እንተተገብረ ወይ ከዓ ገለ ቁም ነገር እንተገበረስ ንኣክቦ ወይ ከዓ ኦርጋናይዝ ንግበሮ ኢኻ ትብል ዘለኻ ግን ናቱ ገፈጥ መፈጥ ከዓ ኣለዎ ምክንያቱ ካብ መጀመርታ ማዕበል ስለዝኾነ ሓውስና ዓብይ እውን ስለዝኾነ መን ኣሎ ኣብቲ ውሽጡ እውን ኣይትፈልጥን ሓቂ ንምዝራብ ብዙሕ ነገር ሒዙ እዩ ዝእከብ ዋላ ኣብቲ ሰራርዓታት ደጁ ትስክር ኢኻ ኣብ ሓንቲ ኣኼባ ፅቡቅ ዝተዛረበ ሰብ ትመርፆ ኣብቲ መሪሕነት ማለት ስክሪኒንግ እውን የለን ድኻም ኣለና በቃ ድኻም ፀኒሕና ማለት እዩ ስለዚ ኣነ ብመሰረቱ ኣብ ባህሪ ውልቀ ሰባት ካብ ምዝራብ ውዳቤታትና መሰረቱ እንታይ እዩ ኮይኑ ዘሎ ክፍተሽ ኣለዎ ሓደ ድሓር እቲ ውዳቤታት ኣነ ብፍላይ ሕጂ ማለት እዩ እቲ ማዕበል ምንቅስቃስ ገለመለ ምባል ተሪፉ እተን ዘለዋ ውዳቤታት ብፅፉፍ ማለት እዩ ፖለቲካዊ መደበን ኣነፂረን ውድብ ኮይነን ፖለቲካዊ ውድባት ወይ ከዓ ፓርቲታት ኮይነን ክቆማ ናተን ሕግታት ከዓኒ ብስነ ስርዓት እቶም ኣባላትን ወይ ከዓ እቶም ኣብ ትሕቲአን ተወዲቦም ዘለዉ ኣካላት በቃ ከምዚ ናይ ዶክትሪን ምሻሎ ብከምኡ መንገዲ ዝኽተልዎ ዓይነት ሕጊ ከተኣታተዋ ናተን ናይ ከምዚ ፖሊሲንግ ወይ ከዓ ከምዚ ናይ ጁዲሽያሪ ትካላት እውን ክህልወን ከምኡ እዩ ዝግበር ኣብ ኩሉ ናይ ቃልሲ ተርእዮታት ናይ ዓለምሲ እተን ዝቆማ ዋላ ጎሪላ ፋይቲንግ እንዳገበሩ ከለዉ ናታቶም ዝኾነ ናይ ፍርዲ ትካላት እውን ኣለዎ ምስቲ ሕጊ ናተን ዝክኸይድ ማለት እዩ ስለዚ ኣብ ደገ ዝወፅእ ዋዕዋዕ እውን የለን ኣብ ደገ ትሪኦ ዕንደራታት እውን የለን ሕጂ ምስቲ ናይ ሜድያ ኣክሰስ ምብዝሑ እቲ ኣካይዳ እውን ኣብቲ ውዳቤታት ዘለውን ድኻም ስለ ዘሎ ብዙሕ ሊክ ይገብር ኣሎ ብዙሕ ነገራት ናብ ደገ ይወፅእ ማለት ኣብ ከምዚ ዓይነት ቃልሲ ብዝተኻለ መጠን ንደገ ክወፅእ ዝኽእል እቲ ዝወሓደ ይኸውን ዝግብኦ ብፍላይ ንውሽጣዊ ሰራርሓታት ዝምልከት ዲቴይል ዘረባታት ዲቴይል ሓበሬታ ዝተገብረ ዝተባህለ ገለሲ ፈፂሙ እዩ ክወፅእ ዘይግብኦ ሪቴይን እዩ ክግበር ዝግብኦ እሱ ንድሕሪት ክምለስ እዩ ዝግብኦ ዝበስሐ ካብኡ እንታይ እዩ ክወፅእ ዝግብኦ ኦፍኮርስ ከም ናይ ቃልሲ መሳርሒ ዝኸውን ናይ ጎስጓሳት ናይ ፕሮፓጋንዳ ካልእ ስራሕ ነፀብራቕ ናይቲ ተካይዶ ዘለካ ስራሕ ጥራሕካ ክተውፅእ ዝግባኣካ ነቲ ቃልስኻስ ዘጉልሕ ግሎሪፋይ ዝገብር ነገራት ኢኻ ክተውፅእ ዝግባኣካ ናትካ ውሽጣዊ ኣሰራርሓ መምስ ተባኣስካነ ናትካ ዝነበረካ ስቤዛ እንድሕር ሰብ ኮይንካ ንመን ኢኻ ፊድ ትገብሮ ዘለካ እውን ደይ ኦፍ ደ ደይ ነቲ ፀላኢኻ ኢኻ ሶ ክሪኦ ከለኹ ብመሰረቱ ኣነ ኣብቲ ውደባታት ዘለና ድኻም ኮይኑ ይስማዓኒ በርኬ ኣብኡ ሓደ ሕጋዊ ትካል ወይ ከዓ ናይ ሕጊ ዝምልከት ናይ ጁዲሽያሪ ማለት ንዘጋጥሙ ግርጭታት ንዘጋጥሙ ውልቀ ጌጋታት ዝርኢ ዝግምግም ዝፈርድ ኣካል ስለዘየለ ናብ ደገ ይወፅኣሉ ዝብል ናተይ ርእይቶ ኣለኒ እዚ እንተዝግበር ጉዳያትና ኣብ ፈቐዶ ሜድያ ኣይምተሰጥሐን እንድሕር ከይዱ ከዓኒ ናይ ዲሲፕሊን ኣክሽን ተወስደ ሕግታት ስለ ዘሎ ኢለ ይሓስብ ስለዚ ምልስ ኢልና ድሕረ ባይታ ናይቲ ውዳቤታትና ክንሪኦ ኣለና እቲ ቃልሲ ከዓ ከምዚ ብሰንኮፍ እንድሕር ተታሒዙ ገና ብሕጂ እውን ካልእ ፊድ ክንገብር ኢና ንፀላኢ ስለዚ ዋላ ክትዛረበሉ ብጣዕሚ እዩ ግዜ እውን ዝውሕደካ ብኸመይ ቃላት ክትገልፆ ኣለካ እውን ይጠፍኣካ ግን ኩሉ ግዜ ንዓይ ከም ውልቂ ብጣዕሚ ዲስኣፖይንትድ እየ ዝኸውን ብጣዕሚ ብዙሕ ግዜ ዲስኣፖይንትድ ይኸውን እየ ምክንያቱ ሓንሳ ክትዝክሮ ትግደድ ነገራት ኣሎ ዝኽፈል ዋጋታት ክትዝክሮ ዝግድደካ ነገራት ኣሎ ህዝብና ብውሽጢ ዘሕልፎ ዘሎ ኣደራ ንዑ እንድሕር ክትዝክር ዘይትኽእል ኮይንካ ግንሲ ማለሲ ከቢድ እዩ ስለዚ ኣብ መደምደምታ እውን ክበፅሕ ኣይክእልናይ ነዛ ሕቶ እዚኣ ግን ምልስ ኢልናስ ክንግምገም ከኣለና ጥራሕ ይክምልስ ፅቡቅ ሰሙ ኣባኻልካ ሄኖጋ እውን ንሱ ዝተሓዝዩ ዳርጋ ሕቶ እውን ንሱ እዩ
دنب فتحي وي دنب تقاومه أبز حجوان زي كمي تجمجمه أو كمي يكون هذا طالو الكا تجلسه تفاتير رجال التجمعات نتصوري كله كلاتنا نريز لناي إذا تنقطع تخون خالي وين من رامون هاي تبغى thank you تسفي ياتي زلنا هم كتري خلها بفلاي مسي زتخف لواقع ابز حلف خلت 3 عامات بزعمي ابز حزن ابت صحه درجه اين هذلنا منيات انتايو نتي زلو خوننت صلا اخي حقوس قدف باخي يبلو قليل كشفافين كات خيد نجر يلا اب ساعات زي اب ازيو زتحت درجه مورال نايت السي ازيو بايتا زبيت له زول لغيده إذا خيد دول خمودات ونابيو ونديت فولت ولا ما هنا بين أنا خيد الناسي خمزي دجنز ولا أبتا صحفتنا ملء لسامع ماتي من قد تازي كنا زلوسي تزلوسي تتبع العشو من قد ماتي نصير في زوسد من قد زلوس لازم نفس وكف تطويلو حاسب ولا زلو ساعاتي لإذا أمن مالتي جيت تنكب وضحك خون خيلي ملسي لك خابت تاريخنا عن تويد الجيل ونيريو 5 ساعات ولا ندحر جميرنا خاطناي صورا ندحر جميركا I think it mentally تخساب حجي اقرنا زخيد له خوين سمع عند مالتي my way or highway بحالك تانز ولكو هزي كوين اب سبعات جبهه انت يعملهم ميرات راس حد ود طايخ صور زخر نير واي 3 4 بريو ابتس عن حدن حزبا جنبار ناصنت مسمصن تايلو عند راوي حاشوي انا ودوات هينفكني نايلو تاي زي حجي دومينانس يا مالتي ስለዚህ ጀባ ዶሚኔት ገበር ፈቲ ነሩ ናልባሽ አይሰለጦምን ህዝባው ግንባር ሲዕሮ ማቲው ለሐር ናጽነት ህዝባው ግንባር ዶሚኔት ገበር ደሊው ኃይልን ዓቅም ስለዝነበሩ ዶሚኔት ገይሩ ማለት ብድሕሪኡ እንታይ ይመጽ ኩሉ ዝባሃል ደጋጊምና ንብሎ ማለት መባታው ዝባሃል ነገር ንወድ ሰብ ዘለሲ በቃ አንጻር ህግረፍ ክትኮን አይተቀና ሐሳብ ካትገልጽ አይተቀና ኩሉ በሐጽሩ ምዝርዛራ ያለኝ ሁላትና ስለንፈልጦ ማለት ዳስ ዋይካ اب ساعات ها وش يترا زلو اب دغ زلو يترا بزيح مالتي مونياتو نتي هغرف انا ز حسبكو حساب انا زبولكو بل زبحال نجر كغبرو سلازيكال حجي ابز سدت مصينا خان زحلف 30 عامت خاب درجه ناب درجه اندخره تقال سخيد سني هيغن نفس وكف تجمر استفنتح نحريها هونك اموداتا اتا ختعبلك ناي مدلاي بحريات ياتمس زيات مزل اقرقرنا تخير مالتي تجيب زي مسرح زي انت يمص شيء مالتي مفنيچال مص مفنيچال مسمصها نت مفنيچال كاني كتفوت عيتغلنيها مهنياتو سسري خاطرها ترتل كانو زول كويا قنعت مالتي حجيت التولرانس بحال ነገር 5 ساعات حيز اقرقرنا يمصالو مالتي زي هجرف ناتو ترى تصاويتي ابرسينا مالتي يعني هذه غزي يحسبه نحناس نهجرف سعرنا اينا نهجرف فولطينا نبل ግን كريا خلخص دارغا بزح تقالاتاي جنا هجرفي نعي تتحساسبه مونيا هجرف انتاي زبل اسو زبل عند حر ازيلكا صلاي خمالتي دحر اطلقا دخلكين اطلقا اسركا دخلت ويني اسركا خنصلكا ينصلكا مالتي ابز دم بفتح خني كاو تفلي نغبرالنا اينا نفس عزيز حاله سبت حاسبه خبات تفليسي اوكي نسو خمز لولكاس اخبير كالو دي حسابو تخيد ويس شيمي هذا تمو تنصو لايخا بدحي كون كاتغواجاجل كانو علمود اخا سرح ماتي انا ابز ساعات دي بحريات ناي هجرفي ابدن بفتح زر زلو فتينا صرينا نفسنا هولاتنا نحاتت كنكلالنا هجرف مثلو حادي خابت التحساسبانات مقلقالكا زتفلي يقول سبلك انا بقى خابنا هجرفات تحساسباس نصا هويني يبلكا ግን ሓደ ዝተፈለየ حساب ዘሎ ሰብ ግን ጽኒ له ሰምዑ ይከልን ናምነት ኣብ ሜድያ ነጥፍ ሰባት አለና ሓደ ዝተፈለየ حساب ዘሎ ከምጽኻ ንምንታይ ያምጽኻ ይብለካ ወይ ወንታ ገብር ቀሪቡ ትባሃል ማለት ክስማዕ ይብሉን ይብለካ ታይ ንምንታይ ያነቃል ዘልና ድምጽታት ንስምዑ እኮ አብያትራ ኮኒ ጋዜጣታት ተፈጢረንሲ ድምጽ ህዝብ ከስማዓ አሞዳታ ግን ብጀካ አነ ዝብሎ ካል ድምጽ የለን ስለዝበለ ኮይና ኣብዚ ደረጃ ዘለና ስለዚ ከም ነውሕ ዝመፀዩ እትስርዓት ብዙሕ ሰሪሕ ልዩ ደንበ ፍትሒ ብዙሕ ሽግራት ኣለና ናይ ውዳበ ሽግራት ኣለና ናይ ዓቕሚ ስደት ናቱ ዝኾነ ፀገማት ኣሎ ኣብ ስደት ኮይንካ ክትቃለስ ብጣዕሚ ከቢድ እዩ ምክንያቱ ዝንገብሮ ዘለና ቃልሲ ኩላትና ንፈልጦ ኢና
ግን ዜርካ ኣብ መወዳእታ ግን ንኣብነት ከምዚኦም ዝኣመሰሉ ማዕበላት ምስ ተፈጥሩ የኣክል ማዕበል ተፈትዩ ኣበይ ኣሎ ንምንታይ ሰብ ተኣኪቡ ንምንታይ ምሁር ዓቕሚ ዘለዎ ተኣኪቡ የኣክል ሕጂ ከም ውዳበ ኩሉ ክእል ግን ኣድማዕ ስራሕ ሰሪሑ ኢሉ እንድሕልካውን ዝውን ሓደ ዘረባይ ብርገና ሓሙድ ምሳ ዝኩሉ መንእሰይ ገናውን ብርገና ሓሙድ ዝበሃል ግን ብርገና ሓሙድ ኣብ ከመይ ኩነታት ኣሎ በቃ ማለሲ ክፋናት ኣሒና ንሪኦ ዘለና ማለት ኣብ ዝተፍ ኣብ ገለ ሃገር ተኸይድ 2-3 ኮይን ፀንሓካ ኣብ ገለ ተኸይድ ከምኡ ኮይን ፀንሓካ ማለት ትብሓንሳብ ድወፈረ ማለት እዩ ሕጂ እቶም ምኽንያታት ብዙሕ ክኾኑ ይኽእሉ እዮም ኣነ ግን እንድሕር ሳም ኣብ ክገብራ እንድሕር ኮይነ ግን ተፃዋርነት ኣብ ሓድሕድካ ዘይምህላ ማለት እዩ ዳሕራይ ከኣነ በቃ ናተይ መንገዲ ጥራይ ቅንዕቲ መንገዲ ምባል ምክንያቱ ከም ዝበሃል ነገር የለን ኣነ ብኣሜሪካ ኣለኹ ዋላ እኳ ሪፓብሊካን ዲሞክራት ዝበሃል ክልተ ሰልፍታት ጥራይ ዘሎ ግን ኣብ ውሽጢ ንኣብነቶም ዲሞክራት ዝበሃል 100 ሓሳባት እዮም ደለው ገሊኦም ኣዝዮም ሊበራልስ ኣሎ ገሊኦም ሰንተር ኣሎ ኣብታ ውዝን ዲሞክራሲ ንገዛርሰ ኣብ ውሽጢ እታ ሰልፊ ዝተፋላለየ ሓሳባት እዩ ዘሎ ግን ሓደ ኮይኖም ሆድ ማለት እዩ እዚ ሕጂ እንታይ እዩ ምጽዋር ማለት ስለዚ እዚ ዓይነት ነገር ከየምፃና ካብ ህግደፋው ተሓሳስባ ከይወፃና ኣነ ገና በቃ ዘንበ ፍትሕስ ሓራ ኮይነ ኢሉ ንዓይ ግን ክሪኦ ከለኹ ብዛ ሰዓት እዚ ኣፍለ ክሪኦ ከለኹ ገና ካብቲ ናይ ህግደፋ ተሓሳስባ ሓራ ዝወፅ ኮይና ይስማዓኒ ካብኡ ከይወፃና ማለት እዩ ናይ ህግደፋ ተሓሳስባ ዝሎት ኩሉ ንፈልጦ ኢሕና ማለት እዩ ንዓኻ ዘይመስል ፀላኢኻ እንድሕር ንሽግራት ኣክንዲ ብዝርብ ኣብ ጣውላ ብሓይሊ ክትፈትሖ ምድላይ እዞም ኩሎም ህግደፍ ዝገብሮም ሎም ኣብ ደንበ ፍትሕሎ ካብዚኦም ከይተጋላገልና ኣይ ቲንክ I don't know is also nabe kam zqailana ክፈልጦ ይክእል ተስፋ ያ ሲያማጋ ካልት ያሎ ኣብዝከሙ ዝፍጠሩ ናይ ደንበ ፍትሒ ፀገማት ህግደፍ ይፈጥሮም እዩ እቲ ፍልያትና መሪሱ ህግደፍ ዘብፈሖ ጊዜን ከምዚ ዓይነት ኩነታትን ወይ ኣትሞስፌር ተጠቂሙ ህግደፍ ዞረይ ዝበሃል ዘራርባሎ ካል ዓይና ንሪኦ ወይ ንዕዘበኻ ልካ ከምዚ ክትብሎ ፅናዕኹም ናተይ ሓሳብ ይዝዕወት በቃ ንዝበልኳ እዚ ኮይኑ ካል መገዲ የለን ዝብል ራዲካል ዝኾነ ካይዳ ወቲቦዞ ተጥሪ ወቢልካ ቃላስ ኣለኹ ናበልካ ተፍርስ ከምዚ ዓይነት ካይዳ ከም ዘለውን ኣብ ግምት ብምእታው እቲ ናይ ህግደፍ ዝፈጥሮ ፀገም ደኸውን ኣብ መንጎና ዝረአ ወይሲ እዚ ከም ዝብሎ ዘለና ካይዳ ኣና ይኸፍእ ካላይን ጅሮን ከይድ ዘለና ልጅ ጀምሮ ዋላ ማይ ከፍታ وجزء يحلفون قبل سنة على خدمك يا أنا أنت أقول لي هقدر مش كله خفاته مش كله يقريت عن نقالاتي يقول مش كله أملاق مخانو قاله ما حد بعتي كن قبري ولا حجو بزحوا عنكم تحت الرأي نابنت تمرتي بنص اكواد عندها تخفلك ابز كل الهاجر كونكاسي كلا هقدف ندي ناي تمرت عدل زي فتره لنا الكاسي كادو مير كاتنبرت لخا نقدف محبط راح تقاملو زلخا كتقاملهم زغباكا بزي عدلات አለው كتعابيلهم زغباكا غينا عبكو هقدف يل كان حراسي كالخا هونكا نو ماس كاب تبلي خازلخا خابتا ابوشت خازلعل حطو يخا تهدم تفتن زلخا حجي እዚ ኣብዛይ ደም በተቃውሞ መሲላ ነው ተም ዝፍጠሩ ፀገማት ትግደፍ ይዝፈጥሮም ገለኻ ኖ ኣይከውን ይኹም ፍትንኸል ኒና ገለ ጽቡቕ ክኸውን ይኽእል እዩ ኣትሊስት ሓደሪት ገለ ደቂስካ ሓደር ትኽእል ኢኻ ግደፍ ይፈጢሩ ገሪልካ ነብስኻ ታሕታትነት ሓራጌርካ ክትብል ትኽእል ኢኻ ግን እሱ ይኮነ ናይ ገዛ ርስና ድኻም ናይ ገዛ ርስና ሕመቕ ገለ እዩ ፀገማት ምስ ተፈጥሩ ህግደፍ ኣብ ርብሑ ክውዕሎም ፍትንዶ ብርግጽዋ ህግደፍ ፀገማት ክፈጥር ፍትንዶ ወ ንምንታይ ዲኻ ምትቃለስ ዘለኻ هقدر تسأجم مفتاروسي تسأجم كم حدا راشنال جير كخت حاسبه أي جب أكاني كم حدا تخكل جير كخطريه أي جب أكاني بقى تايم هقدر فندي فتير وقلا هقدر تسأجم نخي فترة كي خد كلا زلها هقدر تسأجم أصل فترة كي خد كلا زلها نتيجة فترة تسأجم هقدر كجافو حي فتنو of course أبغى هقدر فندو تسأجم فترة أنا عد رقيبة كم كجافو حي فتنن تسأجم أمونغو هقدر فترة تسأجم تجافي وقلا تبلالي عم كتفولي سندي على ماي يتفولي يطرح ንምንታይ ኣነ ተኸም ክገብራይ ኣይ ምገበርኩ ኣነ ተዓድል ንሳን ተዝረኽባ ሕጂ ኹም ዓለት ዕድል ተረኺቡ ኦፍ ኮርስ ገብርዎ ህግደፍ ግን ህግደፍ ከምኡ ስለ ዝገብር እቲ ዝፍጠር ፀገም ትክክለኛ ዝኾነ ግብረ መልሲ መሃብን ዘይመሃብን ናትካ ክውስን ይኽእል ማለት ኣይኮነም
هقدفنا عنا عن كباسنا خلي اوكي بقى هقدف يا بايسنا الا خنا مخن خلينا انا نسخن كوفيلا طاولا كنرادا ان زي كنرادا ان هقدف هيكون ناتين نات كان وساني انا نات كم سايز اللي كان حسب فللي اخبيره خجلصو اخبيره خبخا زفلينا حسب كجلصلك مخالن زي مخالن ناتي حمقت ناتي منفعتن ينبر ناي هقدف قداي يكون كرادا انا زي كلصقمات فتره خلق خوني هقدف نابات صحتي اي مثلا كل غزي كن صحتي هيكلني ما سلازي دلي يكون سلازي كلي ግን ولا ونكيلو صقم درا فتيرو نت صقم انا نسخان انهبو غبره ملسي ناتي ناتكن منفعتي حجي نت حمقتناتنا شفينا هقدف يفتيرو هقدف ياغافيحو እንዳበልና ክንሃድም ልክ አይኮነን ኣብ ዝኾነ ክንበጽሕ ኣይንኸድና ኹም እንዳበልና እንድሕራ ካብ ነፍስ ካብቲ በዓልና እንምጽኦ ትክክለኛ ዝኾነ ሕቶ እንዳሃድምና እንድሕራ ክንፈትክን ከይድ እንድሕራ ንፍትና ኣለና ኮይና በቃ ካብ ዘልዓልና ሕቶታት እንዳሃድምና ጥራሕና ክንነብር ማለት እዩ ስለዚህ ትክክል ኣይኮነን ኩሉ ነገርና ህግደፍ ምጽጋዕ ሕጂ ህግደፍ ትክክል ስለ ዝኾነ ይኮነን ህግደፍ ቁኑዕ ዝኾነ ስርዓት ስለ ዝበለ ይኮነን ህግደፍ ሰሚርና ከይተጋራጨና ክንከይድ ዝደሊ ስርዓት ስለ ዝኾነ ይኮነን ነትናትና ሕንቀት ኣብትና ህግደፍ ጸገማት ኣብትና ህግደፍ ሕማቅነት ኣብኡ ክንሓብቁ ስለ ዘይብልና እዩ እቶም ጸገማትና بمسرو تصقمات مفتار قال خمس بحرياوي مش نارك ماسي ابسب حضار تصقمات على في الطريق اما نغوا تصقمات على في الطريق قال اجي تصقم بعندروس يكون تصقم زغون نتصقم اتهبو غبر ملسيو اب تصقم زلك املاحتاي انا نسخاني حساب في اللي كلونا نحد عاب علامه تغعزن كلخاسي استفلالو حسابات كله ولو ابغلغل اواناتك ناي متكل في اللي ناي متكل تا متكل تبل قال غزا رسالك اخ مغدف محببات نتقمل عندنا ناي متكل في اللي زلنا قال نبلو على ساكت زي بلنا كوي كومو نتقمل عندنا ግን ናይ መትከል ፍልይ ከጋጥም ይኽእል ናይ ሓሳብ ፍልይ ከጋጥም ይኽእል እቲ ጸገም ዝተፈጥረ ነቲ ጸገም እትህቦ ግብረ መልሲ ነቲ ጸገም ንኽትፈትሕ እትኸዶ ርሕቀት ንስዩ ትናትና ዝዓብየ ድኻም ኮይኑ ዝስማዓኒ ንዓይ ማለት እዩ ሕጂ ጸገማት ኣብ ዝተፈጥረሉ ኣብ ክንዲ ምእንቲ ትራኢ ናትካ ኢጎ ትቐትል ናትካ ኢጎ መታን ክትዕብሲ ነቲ ናይ ሓባር ራእይ ትቐትል ከምኡ ዓይነት ኣካይዳ እዩ ዘለና ማለት እዩ ተኣነ ዝበልኳ ትኹን ንሳት ዘይኮይና ኩሉ ነገር ገደል እዩ ግዜ ካገደል ኮይ ከተጥውሉ ዘለኻ ገንዘብ ካገደል ኮይ ከተጥውሉ ዘለኻ ንዑ ኣይተሓስብን ግን በቃ ንስኻ ሓያል መሲልካ ሙሳእ ንስኻ በቃ ኣብቲ ዘይጠቅም ቅልስ ስዒርካ ክትወፅእ ከም ሓደ ዓብ ነገር ጌርካ ምሕሳብ ንሱ ይትዓብየ ጸገም ማለት እዩ ስለዚ ምስግደፍ ዘተሓዝ ነገር ኣሎ ወይ ላ ኣይሓስብን ኣነ ህግደፍ ስለዚ ደሊ ወይ ጥዑይ ስርዓት ስለዝኾነ ዘይኮነ ግን ነትናትና ሕምቀት ኣብ ድሕሪ ሕማቕ ናይ ህግደፍ ክንሽፍኖ ስለዘይብልና ከምዚ ጌጋ ዝኾኑ ርዲኢታት ወላ ዓንተ ይውን ንብሎ ነርና ነው ኣነ ዲሞክራሲ ይቃለስ እንድሕር ኣሎ ኮይነ ምስናተይ የተጻረረ ሓሳብ ዝኾነ ሓሳባት ናይ ምስማዕ ትብዓት ክህልዎ ንኽእል ኣለዎ ምሽ ዲሞክራሲ ይቃለስ ኣለኹ እንድሕር ኢለ ንዓይ ዝቃወመና ኣካል ኩሉ ክኽእል ኣሎ ኣገዳሲ እዩ ከማ ዝቃወመና ኣካል ክህሉ ዝቃወመና ኣካል ተዘይሃልዩ ኣነ ብገለ መንገዲ ወይ ደቂ ሰባት ናብ ሮቦት ፀሪና ኣለና ወይ ብገለ መንገዲ ኣነ ውልቀ መላኽ ኮይነ ኣለኹ ዓፋን ኮይነ ኣለኹ ማለት እዩ እዚ ኮይኑ ግድን እዩ ነትናቲ ሓሳብ ዝቃወም ሰብ ክህሉ ማለት እዩ ናቱ ናይ ምስማዕ ድፍረት ኣለኒ ይብላ ኣለኹ ማለት እዩ ኣነ ዲሞክራሲያዊ ይብል እንድሕር ኣለኹ ንዲሞክራሲ ቃለስ ይብል እንድሕር ኣለኹ ማለት እዩ ናትና ድኻም ኣብዚ እዩ ዘሎ ኣብ ህግደፍ ኣገለገለ ይኮነ ናትና ድኻም ኣብዚ እዩ ዘሎ በቃ ካብ ናተይ ዝብላ ሓሳብ ስክስማዕ አይደለኒ ግን ከዓ ንዲሞክራሲ ዝቃለስ ዝብል ዘይምኹን እዩ ዝኾነ ኣካይዳ ድሓር ናይ ሓሳብ ፍልይ እንከለካሲ ሓቢርካ ክትሰርሕ ከም ዝከኣል እውን ዘይምፍላጥ ከይኑ ሓልኩም ሓንቲ ኣላልካ ኣለካ ክልተ ቆልዑ ደቂ 7 ዓመት እየን ቆልዑሲ ተባኢሰን ሕጂ ይርአን ኣለኹ ማስ በቃ ተጋራጭን ገለመለ ምሽ ክዕረቃየን ገለልካ ስትጽበ ሕጂ ነዊሕ ወሲዱ ገለ ምሽቲ ዝያዳ እንዳተነሃራ ኸይደን ሕጂ ኣብ ሞንጎ ኣቴ ሽዑት ሓንቲ እንታይ ትብላ በቃ ኣነ ንስኽን ካብ ሕጂ ንዮስ መሓዙት ኣይኮናን ገለ ሕጂ ሓንቲ ቃ ትሓረቕ ሓንቲ ዘረባ ተዛሪባሲ መራ መሲጣት ንምሽ ብዛዕባና ሓሲበ እንታይ ኢላታ ተይኺ ኢላታ ክንበኣስ ንኽኢና ግን ተባኢስና ከለና ስቲል ፍሬንድስ ክንከውን ንኽኢና ተባኢስና ማለት ፍሬንድስ ኣይኮናን ማለት ኣይኮነን ኢላታ ብሓሳብ ክንፈላለ ንኽኢና زعبي حتى نحر على إلنا لنا خوينا جن أتن إشيناتنا حسابات سي بملو ساعتنا بملو حايلنا أنا أخذت عن سخان عين اختتك عكن نحلفه أوكي نحسب في اللي على جن كم يجي رازني حبار على ما نعوضه نحبار على ما لنا حسب في غير الناس سنة أبزل لنا رديت جن لك عيكونن أكن دكم وأكن خمت ولا خمتنا يقول أكن دزخون طبعا إسنا خلنا نمتاي بحساب وصار خلنا نمتاي محاولة تاين خون ستيل قال لنا كنا نحسب نمتاي زي بالحساب نمسيل كذا زي تودع حساب نو أقول تحرك بهالي لنا بتفيني يغريتها حتتني كابيز ما تفلسف الناي لا أخذ له
يغريت هذه حتى تخين قطعي يكون المالتي بمسرة بوليتيكيا يخونون يقبوني مالت كوي بمسرة اللي راجي يقول زي كل كوين فجسي أنا وحيا مثلاً يقول ثم ناتنا حمكتات نو بدحر هكذا فاين حبايهم ناتنا حمكتات نحمكتهم كنا استخاخلهم يزلنا خنقرمهم يزقبعنا نفسنا خنفتش يزقبعنا قدلتنا خلالعلي يزقبعنا وسأجمعتنا مفتاح تبعت كلنا يزقبقوا لك معرتي أنت أنا قلت أتوكم بالتبعت زرخبنا كوانا استفلي حسب نزل وصبنا يسمع تبعت كأخلونا خلاله قريت خلوان نتمسخاز جرات أزور الأكل أخبير كات أجمعتنا نفتح أطاولا كوفي لنا نبال طبعا كله كخلاله زي أصل زي لا أنا حجي زي أصل زي باللي نقدر نعرف أتسقع على اللقينا بقى حماق كوينا من بارس قوت ولا يزبط زلهم حميقنا لنا حمقنا نلعب حمقنا نشفن بقى عين تحابة بدحر هدف ولا نحن كم حباين بلوس نحن خاوين تحابة يا أخي الدليل ثانك يو أيوة أوكي تبغى جو ولا نطور زراعة هاي كنت نجارات وبنيش على البتر ونزاتت بالاستخدمت قال أو يا نزازته استخدمهم كنت كمله تعويضهم لحوتهم زبل confidence مقدار شعور تراي بخال مقدي aggressive بخال مقدي تراي بنهاية حساب تراي كال كعلو زدلي وي كودو أنز دلي عيدل نزبل الرايا نفس كم أصلا كم عينتي ونصور زراعة actually كميتريوا سموه هنوغاخ أو أوبتي زيتنا اللي قتلنا بين سايت ريو وي فليز بلا حسب تليفون هبنا يديجو اوكي أبتنا يديجو قرب موسخكو تازولاكو أبزو حيث من لألانا مغنياتو تمساسالي إذا كازولا مثلني تريتقاكي تحساس مانا سو كمزي أسل شاو خيكون كده قمو أي فتنين إيجن نتندبلنا أقول لكو تشت نخرى قدنا عينت سي أنا أبراهام لينكن حنتي كوتالا مشتجو a house divided against itself cannot stand تبل كوتالا حارخ نردقو زلنا هكذا نعنا خودق خقالس نوري هونياتو نحنا نعوخنا قالينا نقالس زلنا صعب سسرحنا إنا زلنا سو أيكون أنتي زي نور نقر نسي كونه إذا زي نور تخون زلو هكذا كيدا كاسا خمزة حدر ندافلتنا قال هاقواف نخركب استو خيمة فلالينا لو نصنح لنا أب هقدف متيو قال ملا إنفلتريت مقبار قال أي بس إحنا حكم زرب براتي بنرداتا كلمة هقدف ممتوعنا إحنا بزخونم بزي كونم بغنت أمنتي بخدام بجعما بقلب إن شاء الله كم كالسينا زلنا نقرافت زلنا أب كنت أمنتيو تقجتاتون أنا خمسة مهار كريعو خلقو زي من الباش تمزيلات بلو تخوني هم نعي اتي زقراج وزبحال زلو خريعو خلقو كم تعنتو يزبالكو همي ناتكا إيغو ولك باهري نقالس زي متن زي بسالة باهريات أفتي أغميت كايوس لدي متخذ في التردلو كريجتاتي مبزحتو مخنوي كمان هيكون حكا المسرح بسلون هيكون انت كريجتات حدا أب حنزات كي بتحكى قدامي أنا خلأي قالت تبل دي خا كيف أنا بتحكى قدامي أنا قال حزبي دمرت أنا كم إساس بعلنا تمريزنا منبر كوف كنبل ويك بعلخا منبر بعلخا خوف كتبل هيكون عندك على السلنا أنا إساس عليه خلأ إساس كم تسايكون كنتك على السلة تزعل ديمقراطي قوام إرتراسي قوام ديمقراطي كم حدر بقوام تم حدر إرتراخري يزدل أنا دجن وهينو كريدا ليني تحرج حنتي قواماويت إرترا حنتي بقوام نهزبات المحادر إرترا خرية يزدلي سلازي اندحر دقا كم عينت مدبال لكا ندجن كتن كل دقا سايت سنني خاصخا دجن مملا تخاي دجن نعخا كومبليمنت راح يزقبركا مولو يزقبركا تقالسي ناي دجن حدا نقر تدلي خيد لي كاي دجن تبخيرو اتناتكا كيدون كأنكفيو إلكا تحسك تغلالكا تملالائي 5 دجن أنا تملالائيتي متسفاي مس هيني تملالائيتي إلي إز حسب أنا هينوك قولني دليني خبطقاي دجو قولني دليني تسفايك تقولني أي دليني مهنياتو انت قوليلكم تكيد خاخنا وحي مليسو حدا بارت نايتي أقداسي بقتا قوليلو اللو مالتي قومي إذا حسب أنا مهنياتو تكيد نوحيو اتقددم كا سبات نمنغاس ايكونن قواماويت إرترا نمفتاريو كمز نريو زلنا اب تاريخنا خين دقم حدث اب اي زازع عطوا زخفت إرترا نخيت الرأى إنا نقال السلنا سلازي
أنا يخون صحيحنا يقدسني تقوام كمرح يزدل أنا صح نقول سلازي كم من دحر كوينو نمنتاينا همزن قبزل نمنتاين كرادة مالنا نمنتاين تحنا خلالنا نعيردو أيقونان مالتي تتبقيسنا له زلنا على ماسي أنت أرملكينا تبقيسنا زلنا سو نعوينا هنذكروا زلنا كل زي ريفايز نقبل زلنا نعينا قال أي كدمن هجرف نبتا بوينتك من لسه كدمن هجرف ممسو كدمن هجرف نعنا infiltrate كيرو كحسينا مفتانو نحناينا بزخون بزيكون عقلب بمتصاب بغنتمنت نبقى أصل زلنا سلازي مجمرتا حنت جزا عند حد أبنا نحد حدات صنعت خوينا بدك نفاس أطول عند حد أنا نحد حدات تجوجاجلات مستيرة أحلفات بندهر كوينا جر بزح نفاسات كتبتها بزح حاجة في سلازل وبعلى أخا خفيفات طمالتي قال أي نجر دجون تيمتي خدت نحكاسي عندنا نزا ناي أبراهام لينكن كوت تدقفك نايتهم 4 أبعركا ببينو حبر زنبرمكا زانتلا توما بعرسي مجمرتا سلاز فلتونا تخونتاتهم 4 يوم ببينو عينة حبر ببينو عينة مسلي ببينو عينة حيل نيروم سلاز حقو حدهم دات حلالو 4 يوم كان زي علم تتنانيكو يحلون يوم ولا حدا أبايكا أي أتوا من أمونغو مالتي لحرقن انتي كوينو بحبركم كم سلاز خونكم يخم سخاتة فلة تبها هيلو تحدى حبر بيت خير نسفتنا نعوقو بيتومو تحدى حبر بيت هم سكادها كوم وعينة نجر كالو سلازي لحديت مقاقلكا لحد أنيعك أو ما هندحرام محيشكا والدابيتات كان دحرام محيشكا كأتو خفتني خيليو نفاس جن كدرا فويخا أفت من قديم مهنياتو قالك محورات قالك نوعو كمان تراب تقبرلو نسب كمان سكرين تقبرلو تفتنلو مالتي سالساي ديجنتاي قلت أنيحو أب فيسبوك كان ببكأني أبوليتيكا أركد بحالي لن زبل صحف كتن ببو أنيحم دودجو لمن تايري إلا بوليتيكا عركري إلا أيتم ببون ديهم زينا كندي بوليتيكا وين حيل تاتين كوفي لنا بتأولا وعل سلام فريمة روحوق أي تخيدو مو ناي سودان كليب تحيلتا أب الساعة تزي كساب حجة أبدر ردر الله أي تفتحن تقول داي كمان كساب حجة كم بزوحات عراق تفتينوم يفتن الله كلتين ناي سودان حيل تاتين كلتا ببين ناي حيل تات مكل خال ناي سودان اتوم ناي رابيد فورسز بحالهم مالتي ناي البرهانن اذا حزن بقول كسوات يمتصوعوا تركه ملكس لزلو كل جدي البرهان بتلو حمد بتلو نناتهم زدقفوهم اكلات رخيبه جن اتليست جن وعل نخفرمو جن يزراربوا له نخرقوا مالت كوي وعل سلام مالتكو مستعرقا ويكا اتليست نقلقلت امامتات مستقبلكايو نتي كونديشنز مستقبلكايو تفرمو نجر كوي ارك مالتي ابوليتيكا اركي الو امول علم الله ኣብ ኢትዮጵያ the same thing ከምኡ ተገይሩ ምስ OLA ማለት እዩ ምስ ናይ ኦሮሞ ሊበሬሽን ምስ ናይ ኦሮሞ ሊበሬሽን ውድብ ሓርነት ኦሮሞ ምስ መንግስቲ ኢትዮጵያ ምስ ፌደራላዊ መንግስቲ ኢትዮጵያ ብመንገዲ ክልል ኦሮሚያ ፕሬዚደንት ገይሮም ውዕል ሰላም ኣብ 2024 ፈሪሞም እዮም ኣብ ኣዲስ አበባ يفرميو أبوليتيكا خمان أركض جبان مهنياتو وعل دو مبال تخص خماني كاير كلتا نحر أكلات نحراب تخص أني حماب كينات أني حمونسي وعل تخص دو مبال كماني قبلو سلازم من تاي أبوليتيكا أركض زي أبي خمان بيكم وخابي خمان تيخم ما كلتكم أركي الله مهنياتو نحبار على مسألة زلكا بدنت كتقرأ زجددك كونتات على مهنياتو تنحبار على ماخا يعبي كباخا سخا كومبوننت سخا نايت كالسيمبر ولا حنت خفت قالسن كفت علامه نايت عبنيخا سلازي ناتكا ايغون تحر كوينو سيرك انكورا همان كتقصعيز كباك ابقالسي بناتكا ايغو تمريح كان دحد زيد القالات توصخينكا كنزاربلو እንደለ نخون ግን ዝወጽ ቃላት አለው እዚ አዋርሕ ፍላይ ንሰምዖ ዘለና ማለት እዩ ፍላይ ካብ መቃልስቲ ክትሰምዖ ደይ ግባካ ንመቃልስትኻ ትማል ምሳኻ ኣብ ቅድሚት ዋጋ ንዝኸፈል እኳ ልዕልዕለኻ ዋጋ ንዝኸፈሉ ዝስንዶ ዘሎ ቃላት ንሰምዖ ኣለና ኢና ብዙሕ ቃል ጽቡቕ ኣይሰማዕናን እዩ ዘሎ እዝታት ብዲሲፕሊን ከማን ከቕፅዕ ዝግብኦ እዩ ነይሩ ሕጊ ተዝህልዋ መካየዲ ዝኸውን መነባበሪ ዝኸውን ኣካላት ማሕወራት ተዝህልወና ማለት ግን ከምቲ ንፈልጦ ናይ ስደት ቃልሲ ስለ ዝኾነ ሰብ ድላዩ ተዛሪቡ ድላዩ ፈንቲሑ ሰኢሉ ዝድቅሰሉ ኮይኑ ማለት እዩ ስለዚ ዕርቂ ኣሎ ፖለቲካ ምክንያቱ ዕላማኻ እዩ ዘገድሰካ ሂወትካ ከማን ኮይኻ ትኸፍል ነቲ ዘበገሰካ ዕላማ ክትብል ምስ ብጻይካ ክትዓረቕታ ይጽግመካ
بصعك معرقسي نمنتاي خصع كندز فرح زلو نمنتاي ناخ نبصاينا لعلتنا يبحق صلاينا نصلقو زلنا مهنياتو بزي بو كنسجر ونا ينخلينا حق نمزرب نغركم احوال ابزي قالس زي مانم سب نخال مانم سب كورا زي لو زخيل يلا لك حما زبحال تقالا سيبلنا بفصو كلاتنا ندلالينا تملالاتينا مانم سب بخال سب كورا زي يبلو جيجا ايو سلازي كنعرق كنفرح يبلنا الكوادا زعركم ترخيبنا خنحقوسي زلنا الكوادا عرقت خمان كنصبي يبلنا نبعلنا تسححيبنا نعنت عطينا خوينا الكاسي تسححيبك تراخيبك فتح مبال ترحيب وخنياتو نمن كتحقوسي خا خمس تقبر زلخا قاق تقف زلخا نعير دانني سو اركي ابوليتيكا الله بحر زي تفلطو خينكم انببو راح ياخذ الزخل مالتي قال اب تقدلسي دجو هكذا إذا حجي هزباو جنبار نتازبز حد كفالنا هزباو جنبار بليعو حجي هكذا فكير ولا شموسي ساعتها دركت أسمر أزرقت بتوم تقارلتي أنت يفكر لهم نير مسيلكا ما كم ده حارس قبرهم بزي قدس مالتيو استزاربو قل أتليست نقفيت هذا نقفيت يفكر لهم نير أفتو الدابتاتهم أما مسرع بحيل أبقى أنت جلسي ولا نتمرح حيلهم ترقف يبلوا نقفيتان نفسنا نقفيتان دابل ما كم ينقعوا نيرو أبز ساعات زي أبزناتنا دنبن تايزر إدلهو زي تنكفو أكلات نفتر لنا نخصوص كيف تنكفو نخصوص كيف تنكفو عزب هالنجار يري اللهو which is حدا جيني أنا كار مالتي دحر جم جبنا يوسي تقدر ولا نتواصل إلوسي تنقعوا في بلونير ولا نتوم حلف تخيد درفة مالتي نحنا قلنا عون كنا فكر نخلي لنا نبقى لك بوت آخريو خلوه إذا قال سيو ما نمت غلاسي كاب ما نمت غلاسي عبلت نعي كان سمهار مالتي أفتي قلبو بوتون أفتي قلبو ساعتون ما نمسب ما نم كالسب كحتو كنقفو بأجباب كرمو مثلا له سلزي أبكندي كم ولك أتقالستي حرنتنا زوننا تقالست خينا ننكسغس جل أكلات نايكالوت أكلات مقوميا خوني مرتلو ناي ولك حرنت كيون ننكس كما جيك أنا هقدر كتقالست سعر لها كما جيك أخا حرنت نسبي كتب تنزل لها حج سب كتكون أيك كان جينا مقوميا ناي ولك سبات كين كلها بكل وجه مالتي جيجا يوزي تجري حسكا مقوميا ناي ولك سبات كين كا أي تنكفون خستو تنكفون خستو جيجا يوزي زي تنكف أكل كهلونا يبلونا بسقرسي مونياتو كنا أي بتحنايون بتيكم عينت فتشو من نفسي تقوها ما نايكرنا البلات أدينا في ردي كم تازبلكم فتشو مسبز بحال أكل يلا من الباش نقوامنا خنفرحون خلينا خم أملاخ صباح نقو نسبقنا كنفرح يبلنا ولا نت بريزيدنتنا إرتراز صباح المان صباح نقو فرح زخل بريزيدنت كن هنس أيدلينه سلازي إزي نخستوي تنكفو أزبل باهلي كم نايسب ديكونا ناي مقوميا بحري ناي بالا بحري سو بالا وي مقوميا ديكونا سبات كنكونينا زلنا كم تقالست متمالتي هذا ولك حرنتو زي ونا نتقالاسي ننفسو يتكمني ونقالسها أيتكمني سلازي بستخ لما تنكفتي ناي تيفوزونات زبحال حموم بحري كنوصخ نكالالنا نفسنا نونن نفسنا ونينا خا أمزازينا نحسب السوية خبز دلي thank you تبو سوما أيوة هاكي هنوغا أوا تملالاتي ليكا ارتيستا تبليها بمقصال جن بمنظر ماس ميديا نقدر بسعرنا عملوا الدرجة بس إحنا نيرنا زي عدعنا نزاربو لزنبرنا يكلاتنا لو حلف عمتات مالك قبل حجوان جن بانصارو زخون زلو يمثل زخميت ريو ميت قمقمة تاي تسقم جه قدف ديوس لزبرت عديو وي تي ميدياتاتنا يدن بفتحي سلازي حتى لدي I think انتايو هقدفتي اب كلتا ثلاث سوات ابز حندي خاطر زريو حداتي شجرات كفتر كله هقدف اتيومنا يبحال مالتي هقدفتي مالس ريس هايو يلن حدا زي يلا اوش اتراسي ان شاء الله سي حدا منقص مواقر كمان يقولوا ابيترا تقدف كمان يلا انت تكال إيسياسي زلو دحر دار إنا يمسي نعمنت خبقس كلن حجي زلو ونرأي موتي سعنا 4 انديز تقدف ماسيو
ኣብ ሰዓት እንድሕር ዳሪኻሲ ዋላቲ ቤት ጽሕፈት ይግደፍ ድባልሲ ተዋና ጸሓፊ መስሞተ ኣይተተከን ዓብደላ ጃብር መሳስ ኣይተተከን ዘምረት ዮሐንስ ክፍለ ስነዳ ዳርጋ ኣይትሪኦን ኢኻ ማለት የማነ ማንኪ ንሪኦ ነርና ሕጂ ዳርጋ የለን መን ይዘሎ ሕጂ መንግስት የለን እቲ ፈጻሚ ኣካል ዝበሃል ካቢነ ምስራት ካብ 2018 ኣኺባ ዝበሃል ገይሩ ይፈልጥን ንምንታይና ነቲ ዘየለስ በዓልና ህይወት ንዘራሉ ትንፋስ ንዘራሉ ፈርስት ማለት መጀመርያ ናይ ሽግራትካ መፍትሕ እንታይ እዩ ነቲ ጸገማትካ ምእማኒ ሽግር እንድሕር ተፈጢሩ ንኣብነት ኣብ ሓደ ውዳበ ሽግር ተፈጢሩሲ ኣክንዲ ህግደፍ ኣትዮም ፈሓፈሓ ቢሎምና ትብል ታይዶሎ ጸገምና ክትብል ክትካለክ ንሕስኬብ ጎቱ ብሎ ብዛዓድ እንድሕር ዳ መህደም ኣፍ ደገ እንድሕር ዳ ትለላሃላ ኾንካ ብቤን ታድማቲ ብህግደፍ ማለት እዚ መጀመርያ ካብዚ ናይ ተቃለስ ተሓስባ ክሕከክ ክኽላሎ ንዓይታ ሃይትካኒ ህግደፍ ዓቕሚ የብሉን ኣብቲ መሳርዕና ውዳበና ኣትዩ ከፍርሰና ንሕና ኢና ንፈርሰልና ንሕና ምስ ፈረስና ሽዑ ኣስማት ንጣመ ካልእ ሕቶ ይኾን ማለት እዩ አንተ ወይ ሳሙት ትንክፎ ነራ ፋክት እዚ ዝኾነ ትኹን ገዛ ብውሽጥ እምበር ብደገ ኣይትፈርስኒ ውዳበ ተሊካ ህግደፍ ብደገ መጽ ይኸፍርሰካ ኣይክእልኒ ካብ ውሽጢ ካትራካ ትፈርስ ስለዚ ንሕና ኢና ተጸገማትና እንድሕር ዳ ምኽንያት ኣይንግበሮን ህግደፍ ዓቕሚ ዘይብሉ ብጣዕሚ ሓደ ካብቲ ናይ ዲስኣፖይንት ዝገበኒ ኣብ ዘይቦቱ ይኣት ስለ ዘሎ ካልእ ህግደፍ ኣብ ዘይቦቱ ዝኣት ዘሎ እንታይ እዩ ከምዚ ንሪእና ሌብል መግበሪ እዚ ነዊሕ ግዜ ከይድ ፀኒሑ ማለት ሓደገኛ እዩ ኣይኺደናኒ ንምንታይ ዘኺደና ህግደፍ እንታይ ዝገብር ኣብያት ማለት እንድሕር ዳ ንዝተቃወሙ ኣብ ደገ ዘሎ ሁሉ እንታይ ዝብሎ ወያነ ዓጋመ ዚአን ሌብል ናትየን ነዚአን ፈሪሑ ክንደይ ሰብ ርእሱ ኣድኒኑ ይኸይድ ዓጋመ ከይበሃል ነቲ ዝፈልጦ ሓቂ ኣብ ውሽጢ ገይሩ ይኸይድ ክቃወም እንዳኸኣለ ንቋም ተጠበብሎ ምክንያቱ ሌብልን ብጣዕሚ ቀሊል ኣይኮነን ኣብ ስነ ኣእምሮ ናይ ወዲ ሰብ ዝፈጥሮ ተጽዕኖ ዳስዋ እዩ ህግደፍ ሌብልን ቃታን ከመይ ገይሩ ነቲ ህዝቢ ክቋፀሮ ኢሉ ምስ ሓሰበት ሓንቲ መቋፀሪ ዝበላ ሌብል ምግባር ይበቃ ንዓይ ዘይመስል ወያኔ ንዓይ ዘይመስል ትግራዋይ ፍርቂ ካብቲ ህዝቢ እዚኣ ከይበሃል እዩ ካብ እዚ ምቋምን ካልእን ደይወፀ ለገማት ሕጂ ብዛ ኣባና ከንታይ ኮይን ደሎ ሓደ ሰብ በተሓስባ እንድሕር ካብካ ተፈልዩ ህግደፍ ሕጂ ጥራይ ይኮን ወላ ኣብዚ ኩናት ናይ ትግራይ ኣብ ዝነበረሉ ኣብቲ ናይ ኩናት ትግራይ ዝነበረስ በተሓስባ ምሳኽ ክፋል ኸሊ ሓደ ምስ ወያነ ስራሕ ክብል ኸሊ ሓደ ኣይሰርሕኒ ክብል ኸሊ whatever ሰብ ነናቱ ዝኾነ ኣተሓስባ ሁሉ ናጽነት ኣለዎ ኣብኡ ምናልባሽ ሓሳባትካ ሸይጥ ህዝቢ ሎን ህዝቢ ኢኻ ሰሕ ሓሳብካ ሸይጥ ስለተፈለካ ግን ህግደፍ እንታይ ኮይና መድነኒ ርእሲ ብዙሕ ሰብ ከዓ ማለት ህግደፍ ከይበሃል ከዓ ታኾን ማለት እዩ እቲ ዝኣምነሉ እንት ዝሓስቦን ክዛረብ ኣይክእልን ዳስ ክሳብ ክንደይ ሓደገኛ ማለት እዩ ዋላ ሕጂ እውን ማለት እዩ ክንፋላለ ኾለና ሌብል እንዳገበርና ንኸይድ ንሕራልና ኮይና ጽባሕ ንጎይን ለውጥ ምስ መጽእ ሓደ ሌብልን ክመጽ እንታይ ማለት እዩ ኣይትዛረብ ማለት እዩ ሓሳብካ ኣይትግለጽ ማለት እዩ ኣይትቃወም ማለት እዩ ርእይቶካ ኣይትሃብ ማለት እዩ ኮንፎርም ግበር ማለት እዩ በቃ ነቲ ዝመጽእ ሓይሊ ንዕኡ መሲልካ ተመሳሲልካ ደኒንካ ኺድ ማለት እዩ ንዑ ዲና ንቃለስ ዘለና ኣይመስለንን ስለዚ ኣነ ዘን ህግደፍ ብፍላይ ኣብ ዘን ክልተ ቦታ ካኣቶ ኸልዋ ብጣዕሚ እዩ ተሓሳስበኒ ነዚ ቃልስና እንድሕሪት ዝመልሶ ዘሎ ብጣዕሚ እዩ ዝሃስዮ ዘሎ ንኻባህ ዝተፈለየ ሌብል ምግባር ነቲ ዝተፈጥረ ሽግራት ከዓ ንህግደፍ መሃብ እዚ ጠጠው ክብል ክኽእል ኣለዎ እዚ ጠጠው ክሳብ ዘይበለ ወላ ሓንቲ ስድርውን ንቕድሚት ክንከይድ ኣይንኽእልና ማለት እዩ ለዚ ኣብዚ ናይ ህግደፍ ጉዳይ ማለት እዩ ኣብዚ ናይ ማስ ሜድያ ከም ዝበልካዮ ኣብ ሓደ ግዜ ንሕና ዝለዓለ ኢድ ነርና ኣብዚ ሰዓት እዚ ህግደፍ ስለዝሓየለ ይኮነን ምናልባሽ ፀጋ ስለዘለዎ ካልኣይ ነገር ህግደፍ ኣብ ሕንፍሽፍሽ ስለዝረብሕ ተረባሕሎ ምክንያቱ ንሱ ሃገር ሒዙሎ ስልጣን ሒዙሎ ሁሉ ሒዙሎ ማለት እዩ ስለዚ ንዑ ዘድሊ እንታይ ኮንፊዥን በቃ ምክንያቱ ከም ዝብሎ ፀንሓስ መዋቕር የብሉን መንግስቲ ይኮነን ኣብ ምንታይ ክነብር ዝኽእል ኣብ ሕንፍሽፍሽ ንሓድሕድና ክንሰማዕ እንድሕር ዘይክኢልና በቃ ካልእ ነገር ከመሓድረካ ስለዘይክእል ብኡ ይነብር ማለት እዩ ስለዚ ኣብ 2002 ከባቢ እንታይ የሚሎም ከመይ ገርና ነዚ ናይ ማሕበራዊ ሚድያ ኦቨርፍሎድ ንገብሮ ከመይ ገርና በቃ ብብዝሒ ካብ ዓቕሙ ንላዕሊ ትሕሶታት ኣብ ማሕበራዊ ሚድያ ናብቲ ህዝቢ ይዘርግሕ ማለት እዩ እዞም ኩሎም ዝመፁ ዘለዉ ሕጂ ኣካል ናይቲ ስትራቴጂ እዮም ነቲ ፀጋሃ ተጠቒሞም ማለት እዮም ሕጂ እሱ ከዓ እንታይ ፈጢሩ እንድሕር ተባሂሉ ኮንፊዥን ማለት እዩ ሕንፍሽፍሽ ፈጢሩ
خلاي ነገር ከአኒ ዘልንያ ዘመነ ሓብሬታ እዩ ብዙሕ ናይ መራሃ ብዙሕ መካኒዝም ኣሎ ሎሚ ጋዜጠኛ ለካኒ ወይ ሜይንስትሪም ለካኒ ኩል ሰብ ዘልዮ ክብል ክእል ማለት እዩ ስለዚ እቲ ግዜ ዝፈጠሮውን እንታ ኮይኑ ለማለት እዩ ነቲ ስርዓት ሓጋዝ ኮይኑ ንዓና ከአን ሃሳይ ኮይኑ ማለት ኣሎ ምክንያቱ ኣብ ሕንፊሽፊሽ ንሕና ንህሰይና ኣብ ኮንፊውዥን ንሕና ንህሰይና ስርዓትካ ይረብሕ ስለዚ ማሕበራዊ ሚድያ እንታይ ይፈጥር ዘሎ ኮንፊውዥን ምክንያቱ ንመን ከም ሰማዕ አይትፈልጥኒ ሓደ ሰብ ክዛረብ ክጻረፍ 10,000 እንድሕር ኣኾፍ ኢሎም ዕዘብዎልዮም ነቲ ሓደ ቁም ነገር ዘለዎ ሰምዑ የለን ኣነ ኣብዚ ኣለና ሕጂ 4 ሰባት ኣምፂና ብዛዕባ ውልቀ ሰባት እንተንዛረብ 100,000 ሪእዋ ማለት ብዛዕባ ሓሳብ ቁም ነገር ንዛረብ ስለዘለና ግን ወልቢ 10,000 ትሪእማስ ዕድለኛ መደብያ ማለት ምክንያቱ እንታይ እዩ እቲ ኔቸር ናይ ወድ ሰብ ውን تايز فوتو تابلويد مهاين فوتو بلا كلا خاكا نحنا تراي كنا مالسي قومو سمعتون كحدرنا ولن اذا بحر ناي ود سبي مالتي حجي زغن ما نربحلو نهجدف يربحلو ስለዚህ አነ እንታዩ ህግደፍ ስለዚህ ሓይለ ዘይኮነ እቶም ዝተፋላለዩ ኩነታት ንህግደፍ ናቱ ረብሓ ዝኸዱ ማለት እዮም ትሕንፊሽሽ ምፍጣር خلای ነገር እቲ ፀጋታት አሎ ስርዓት ፀጋታት ተጠቂሙ ብዙሓት ሚድያታት ከፊትሎ ዘለና ያኒ በሚድያ ረብሓት ረክበሉ ተኸሊሃ ማለት እዩ ስለዚ ውልቀ ሰባት ነቲ ተረኽበ ኣፖርቹኒቲ ተጠቂሞም ካብ ውሽጢ ዓዲ ብዙሕ መደባት ፍንሎ ሕጂ እንታይ ይገብረካ በቃ ሓደ ኦቨር ሳቹሬትድ ኢኻ ትኾን ከም ዝንሪኦ ዘለናስ እንታይ ከም ትርዊና ኣይትፈልጥን ኢኻ ናይ ፍርቅ ሰዓት መደብ ንክትርካን ዓቕሊ ብልካን ምክንያቱ ሓንቲ ከይወደኻ ካለ ሓዳሽ መፅያት ካለ ስለዚ እንታይ ገይሮም ኣሎ ማለት እዮም ነቲ እምሮ ናይቲ ኤርትራዊ ተቋጻጺሮም ኣሎ ፍላይ ንመንስያት ندك نسيو نالواش كم بتعشب نخي مثل جم إذا يتراز مزاناجع مدبات فيلمات كالين نزوم كفال نايز حرسب نمسار تبعي الكاسة جبري لازم كفال نايز حرسب تأثرون كلها انتهي أسير كلها ماتي حرسب مول سوسايتي مول أسير كلها هجي تغنات هاتين بر ناي هجرف حيلة أنا أيرانيو ناتناقات سجامات الله مالتي هجي هجرف حيلي يكونن ونتاعت فتيرو له نروح ودخل مالتي ناتناجن نتزلنا ديس ادفانتج نعو كما يغرنا زياد وسريحنا ابراو حنا خنوعلو غين ايكالنا نحنا ونغزا ارسو بوزحات مالتي ابزدن بفتحي انتس بفلات انتس بزي فلات نتي ناي هجرف ربحا بسرح لهنا زفاكتي بخمي منقد خان ربحنا هجرف سرح نحدا تبايل هوينو اكل ناي تحنفيش فيش تراهنكا زي تقم صراحه حيس كان عبد بن دحر تقدر كون كان حزب دحر اب حشويه توعلو دحر كان اب شم كل دحر توعلو كون كان فتيحات صريحه تزار من قد منالواش تقالس زلا وين سمعك اخلهم قلنا قال صحيح جوزين نهجدف زحجوزا ስለዚህ ብዙሓት يوم تم مخنيات نهجدف زربحو زلو بز خوين سمع نبر ناتنا صقمات አለው ناتنا صقمات كاني of course ህዝቢ I think ማለት አንተ ሆይን ስማዓና አነ ይኹን ሓደ ክልተ ገለ ፊክስ ክንገብሮ ይንኽልና እዚ ህዝቢ ፊክስ ክገብሮ ይኽእል ናቱ ታሪኽ ጻዋት ክኸላሎ ናቱ ታሪኽ ኣብ ምንታይ እዩ እዚ ንቃልስና ጎደ እዚ ንቃልስና ጠቅሞይ ክነቅፍ ክኽእላሎ ኣወንታው ነቀፌታ ኮንስትራክቲቭ ዝኾነ ክሪቲሲዝም ኣገዳሲ እዚ ኣብ ሚድያታትና ካን ከም ዓይነት ታሪኽ ሁሉ ክኽእላሎ ህዝቢ ምክንያቱ ንሕና ብደይ ህዝቢ ዝን ሰርሕ ዘለና ንመን ነቲ ህዝቢ ንሱ ይመጽ ኣብዚ ክነጋገ ኾልና ሰብ ኮንስትራክቲቭ ዝኾነ ክሪቲሲዝም ክጽሕፍ ክኽእላሎ ኮመንት ክገብር ክኽእላሎ ዝንዝን ከም ዝኾነ ይሮ ዝንዝን ክበሃሎ ጽባሕን ጎን ማሓየሸሉ ኣብዚ መዳይ እዚ ህዝቢ ዓድ ጉድለት ኣሎ ህዝቢ ምንታይ ዘሎ ኣብ ናይቲ ፎዝ መንፈስ ኢዳዝ ማዳ መን ኢልዎ ዘይኮ እንታይ ኢሉ ዘይኮስ መን ኢልዎ እዩ ኣብ ሰዓት ዘሎ ካብዙን ክንወጽእ ክንከላልና ማለት ስለዚ አይ ቲንክ ኣብቶም ሰሜድያታት ጸገም ኣለና ኣብቲ በሓፈሻ ኣብቲ ሕብረተሰብና ውን ጸገም ኣሎ እቲ ኩነታት ዝፈጥሮ ናይ ሜድያ ግዜ ምዃኑ ስንገዛ እርሱ እዚኦም ኩሎም ተደማሚሮም I think سرعة هجرف تونهات نابروح يتغير هم بالنخلقن تعامجين يقولون ماتي أنا خمسة وين سمعني يا والله أنا قام سي متحبار إيربيم نسلطنو يوتيوبرات وين يجاز الدنيا تسايزلونيو وتيتون كوميتي تتريو حجاز قيمرو أب ديسيبلينهم كتبل بتزوروا مدبات بعبشام Yeah, I think أنا بوجنة بتعامي عقوبة في الله أبزي زحلة في أوارح قرية خلاه بذحات كافتهم دسلت أنا يوم نتي مالسي مبعثوا مويا جازت إجنة هيبنا مالتي عبنا جرا يكون جنا في مبعثوا مويا جازت إجنة جن حد خازونا أنتايو بتبعت نجارات نهري وهم ده حركة يعني impartiality
ጋዜጠኝነት ማለት ኢምፓርሻሊቲ ፀግዒ ፈፂምካ ትሕዛ ይትኽእልኒ ኢኻ ጋዜጠኛ ተራኺንክ ኣነ ናተይ ዝሓስቦ ዝኣምነሉ ዝድግፎ ነገር ክህልወኒ ይኽእል ግን as far as ጋዜጠኛ ረኾንኩ ፕላትፎርም ስጋብ ዝፈጠርኩ ማለት እዩ ሻራ ክህልወኒ ይብሉን ፍላይ ኣብቶም ደለይቲ ፍትሒ ማለት እዩ ስለዚ ብዘይ ሻርነት ነገራት ክትምት ብደይ ቲፎዘነት ማለት እዩ ሚድያ እንድሕር ቲፎዘ ክኾን ጀሚሩ ፀገም እዩ ስለዚ ኣነ ካብቶም ደሰልጠናዮም ዳርጋ ኩሎም ክብል ክእል ማለት እዩ ካብ ቲፎዘ ወፂኦም ኢምፓርሻሊ ነዚ ኣብ ሰዓት እዚ ኣብ ደንበ ፍትሒ ዝኸይድ ዘሎ ነገራት ክይስዎ ክትንቱን ክዛረቡ ክሰምዑ ከለኹ ወላው ናትና እዩ እንተዘይወልኩ ብዘይ ገድስ ካበይ መፂ ብዘይ ገድስ ግን ብጣዕሚ ደስ ዝብለኒ ማለት እዩ ስለዚ ክቕፅልዎ እቶም ኢምፓርሻል ኮይኖም ነቲ ኩነታት በቲ ንዕኦም ዝረኣዮም ግን ካ ፀቅዒ ከይሓዙ ብዛዕባ ዘሎ ኩነታት ዝዛረቡ ይኹን ርእይቶም ድቡ ሓሳቦም ዝህቡ በዚ ጋጣሚ ኣፕሪሺየት ክገብሮም ይደሊ ምክንያቱ ነቲ ናይ ሞያ ጋዜጠኝነት ተላቢሶም መስሎ ዘሎ ስኻ ፕላትፎርም ኢኻ ትፈጥር መፂኡ ሓሳቡ ክሸይጥ ነቲ ሰብ ትህቦ ኣብዚ መፂኻ ናይ ጋዜጠኛ ስራሕ ትሰርሕ ተላሊኻ መፂኻ ሕቶ ተልካ ሕቶኻ ትሓትት ካልእ ማለት እዩ ካብኡ ተረፈ ግን ፀግዒ ሒዝካ ንሓደ ሸነኽ ኮንካ ኣንጻር ተሓደ ግን ኣይትሰርሕን ኢኻ ማለት እዩ ብዙሓት ካብቶም ደሰልጠናዮም ከዓ ካብዚ ናይ ቲፎዘነት መንፈስ ወፂኦም ይሰርሑ ምህላዎም ኣነ ብጣዕሚ ደስ ዝብለኒ ሆፕፉሊ ነቲ ዝጀመርናዮ ክንዕብዮ ካልኦት ከምኡ ዝኣመሰሉ ትሬኒንግ ክንህብካ ኢኖ ተስፋ ንገብር ኣብ ቀፃሊ ማለት እዩ ፅቡቅ ሓመዳ ፅቡቅ ተገሊፃ ምናልባት እዚ ምላእ ካሊእ ትብሎ ዝሰሙ ወይ ከዓ ደጁ ኣብዚኣ ናይ ኮምፓሪዥን ናይ ሚድያታት ህግደትን ደለይቲ ፍትሕን ሓንቲ ሕቶ ተሪፋትና ዘላ ናዊና ክንከይድ ሽዑ ኣብዚ ትምልዎ ኦኬ كده تمام تتكلم تاريخ اوكي صمم ميت على مثلا اوكي يا أنا مباراه متنحه ناي زملو اي بلين ابزناي ميديا انا بزح غزي سكفتاتاتي يغلص صيله يفلدني ازناي ميديا مستناي قالسي كونفليكت اوف انترست الله ويليد امن انا كريو خلهو بنصور بزح غزي ابانا ازناي كونفليكت اوف انترست كداي بزح سبات ايد هبولن يوم ايردوم اليوم بزحات سبات زغرمني بزح غزي ابزخونه ولا بزخونه افت بوليتيكا وكايدسي نو أبز خمسة conflict of interest خجات مثل زهونس نعايت تصورني وأنا خلي دلين دحين أنا خلي بلين كتب لهم كله خجر دبلوم سبعة الله conflict of interest جن بالتعمي بزو حساب كاستوعب الزلوا قدايم حدث نخلت نجار بحنسة بمعرخ جزاء خجلجل عيكلي كل ده conflict of interest الله وتحدى نتحدى خطولوي خيلي بقالوتا فكوس حنسا بأونتاون كتقولوا يخلي كخافتنا يتحدى تمكرو متيون أفت حدا جن كل جزء بفلاي تمساس على تصفحي خجل اندحر يبكايو بايتا كيف يتقالوا ناي ربحات مجيش أو يقاتميو سلازي نتي وين تقال صغتها زيها وين تقال ربحاتك كختها زيها وين تقال ربحاتك كتقدميها نتقال صغتها زيها at the end of the day ويتقال سايخاخت كون دلكا ويكا نايكا لربحة خايخاخت كون دلكا زناتي مركزي تزي كوينو جن بفلاي مزحجن ريو زلنا كيدي ناي يوتيوب بهاريات ناي تيك توك بهاريات سي ناي تيك توك انفلونسر كخوني لكا افتك ألسي كي تبكل كاخت وتزرلو عدل كتيجي ونياتو على خي حسب كايو يوم في تيك توك نحر حمش 6 ساعات كيدو لايف كم مسمر كاب حديد ندا نطورو خلص سبيم تغير مجمرت انا لايف كتمروا خلو زنبرو سبعه دحراو حديرم فادوس كوينيس ان حكا فادوس ونا يقرصون يوم I don't know قدان قيرهم ديم قال اي قصلو حجي ولا تسبت ولا ناتنا حنقول خمسه عينت بلشو دخونه كايدا خصور اكلني سباتينا نحنا ندقسلو غزي فلوت كون الله نبلعلو غزي نحصبلو غزي دغن فاسكن وسدالنا زيتي نور نايسب باري اب تيك توك نحد على 10 ساعات لايف تمرح لها مو كان قالس زملكت قداي انت عينت قالسيخا كتسنكتا وتحيخا تقبرنا قالسي هو عينت نجر لنكم 10 تخلط مناتو
ሄልዚ ኣይኮነን ጥዕና ይብሉን ተዘረባታት ወላ ዘረባ ምትወዳእኻ ናብ ሃልወሲ ኢኻ ትኸይድ ናብ ቆይኻ ትኸይድ ገለ ዝፃረፍ ይመፅእ ገለ ስለዚ መደብ ትሕዝ ዛዕባ ትገብር ሓንቲ ሰዓት 2 ሰዓት ኢልካ ትውስን 3 ሰዓት ኢልካ ትውስን ትስእ ናብረኻ ህይወትካ ትገብር ከም ሰብ መጠን እንተደይ ኮይኑ ግን ንቃልሲ እውን ክትህውኽ ኢኻ ንቃልሲ እውን ክተበላሹ ኢኻ ምክንያቱ ቲክቶክ ጥዑም ክጥዕመካ እዩ ዩቱብ ጥዑም ክጥዕመካ እዩ ነቲ ቃልሲ ክትሃስዮ ኢኻ ሽዑ ሶ ሓዲኡ ክትመርፅ ክትኽእል ኣለካ ሶ እቲ ሰብ ከዓ እቲ ህዝብኻ ከስተውዕል ኣለዎ እሱ ዳ ዩቱበር እንድዩ ኢልካ ክትሓስብ ክትክእል ኣለካ ዳሓና ንሱስ ዩቱበር ስለዝኾነ እዩ ኣዝዩ ግን ክፀልወና የብሉን ሽዑ ነቲ ቃልሲ ክፀልወና የብሉን ሰብቲ ወይ ንሱ ዝገብሮ ነገራት it's this thing or the other ክልቲኡ ክኸውን ኣይክእልን እዩ ኮንፍሊክት ኦፍ ኢንተረስት ኣለዎ እዚ ናይ ሕጂ ሜድያ ብፍላይ ዘን ክልተቲ ዩቱብን ቲክቶክን ዝበሃላ ብፍላይ ምስ ቃልሲ ዝተሓሓዝ ኣነ ከም ሰምሃር ካብ ዝዕርዮ ዝፅይቆኦ ዝበዝሕ ኮይኑ እዩ ዝስማዓኒ ምክንያቱ እቲ ጠቃቅማ ቁርብ ከምዚ ቁሩዕ ኮይኑ ኣይስማዓንን እዩ ስለዚ ኮንፍሊክት ኦፍ ኢንተረስት ኣሎ እቲ ሜድያታት ናትና ትዝበልካዮ ግን ናብቲ ፖይንት ክንምለስ ተኮይንና ናይ ህግደፍ ሜድያታት ኣይኮነን በርቲዑ ወይ ፅቡቅ መደባት ኣይኮነን ኣምፅኡ ወይ ዘንቅሕ ንህዝቢ ወይ ሓቅታት ሒዙ ስለዝመፀ ናይ ህግደፍ ሜድያ ኣይኮነን ሓቂ ንምዝራብ ፕሮፓጋንዳ ቀንዲ ፅልዋ ድዩ ስማዕና እቲ ፕሮፓጋንዳ እውን ወይ እንታይ ምስለካ ሓደ ንዝራብ ሕጂ ኣብ ደንበ ህግደፍ ዘለው ሰባት ወይ ሰዓብቲ ናይ ህግደፍ እንታይ ዓይነት ሰባት ምዃኖም ኩላትና ንፈልጦም ኢና ማለት ዋላ ዘይፈትዎ ዓይነት ምግቢ ህግደፍ ተሂቦም ክበልዑ ዝኽእሉ ፍጡራት እዮም ሽግር የብሎምን ሶ እቲ ፕሮፓጋንዳ ይጥዓም ይመቅር ኣይመቅር ብዘይ ገድስ ቺር ክገብሩ እዮም እሶም ክሕጎሱ እዮም ክዘሉ እዮም እስኮ ኣብኡ ኣይኮነን ትነጥቢ ዘሎ ግን ንሕና ብዝተኽኣለና መጠን ታክል ንገብሮ ኣለና ዶ ንዑ ዝምጥን ስራሕ ንሰርሕ ኣለና ዶ ብዓይኒ ፕሮፓጋንዳ ብዓይኒ ምንቃሕ ሰባት ብዓይኒ ስነጥበ ድራማታት ንገብር ኣለና ዲና እንተይልካኒ የለና ብሓቂ ንምስራሕ ማለት ኣብኡ ድኻም ኣለና ስለዚ ንሕና ስለዚ ተንቀሳቀስና እምበር ከምቲ ሄኖክ ድበለካ እዚ ዝመሽመሸ ኣስቤዛ ደውጥ ዘሎ ህግደፍ ስለዝነፍዕ ኣይኮነን ምክንያቱ ሲ ዓዊሉ ይዛረብ ዲያ ትብሎ ዝነበረት ሓንቲ ካብኦም ባዕሎም ከማን ክነቃቀፍሉ ጀሚሮም ዓዊልካ ምዝራብ ፕሮፓጋንዳ ኣይኮነን ምክንያቱ ትዛረቡ ዘረባሲ ነንሕድሕዱ ድጋጮ ይባይዘወይ ንፉዓተ ንኸውን መጋጨናዮ ነርና መደብ ከማን ብሰራሕና ትማል ዝበሎ ከምዚ ነይሩ ሎሚ ግን ከምዚ ይብል ኣሎ ስለዚ ኮንትራዲክት ይገብር ኣሎ ኢልና እውን መደባት ክንሰርሓሉ ንኽእል ነበር ከ ፕሮፓጋንዳ ናይ ህግደፍ ኣብ ፖለቲካ መትከላው ስለዘይኮነ ናይ ፖለቲካ ሶሪ ነቲ ዝጥቀመሉ ቃል ግን ናይ ፖለቲካ ምንዝርና ፍሉጥ እዩ ህግደፍ ኣብ ዓለም ሶ ስለ ከምኡ ስለዝገብር 10 ግዜ ናፍቲ ግልብጥ ስልብጥ ስለዝብል መሓዙት ስለዝቀያየር ዓመ ዝበላ ሎሚ ኣይደግማን እዩ ህግደፍ ኣብ ፕሮፓጋንዳ ስለዚ ንዓያን ከማንሲ መደብ ክትሰርሓለን ትኽእል ኢኻ ቀሊል ክትምዝምዞስ ትኽእል ኢኻ ስለዚ ንሶም ኣይኮኑን ሓይሎም ንሕና ቁሩብ ከምቲ ዝብለካ ዘለኹ ኮንፍሊክት ኦፍ ኢንተረስት ኣጋጢሙና ስለዘሎ ኣበይ ኣይ ዶንት ኖ ኣብቲ ከነድህበሉ ዝግባኣና ስራሕ ስለደይ ነድህብ ዘለና ኢና እምበር ንሶም ስለዝነፍዑ ይኮኑን ምስ ሄኖክ ፅቡቅ ገይረ ድሰማማዕ ኣብዚኣ ግን ካብቲ ሕማቕ ዝሓማቕካ ክትረክብ ከለካ እቲ ሕማቕ ንፉዕ ኮይኑ ዝረኣየካ ግዜ ኣሎ ንሕና ግን ብዙሕ ሓቂ ኣለና ክንዛረበሉ ንኽእል ብዙሕ ክንሰርሖ ንኽእል መደባት ኣለና ብዙሕ ክነንቅሖ ንኽእል ነገራት ኣለና ብዙሕ ክንበፅሖ ንኽእል እዝኒ ኣለና ምክንያቱ ንሕና ንሕሱን ኢና ዘለና ኣይነጋንን ኢና ዘለና ኦልሬዲ ሲቶም ወፃእተኛታት ብሎገራት ኣብ ኤርትራ ከይዶም ዘቕርቦ ዘለዎ መደባት ረእይዎ ንሕና ከይበልና ከማን ማለት እዩ ስለዚ ንሕና እንተንሰርሓሉ ንህግደፍ እራቑ መውፃናዮ ነርና ማለት እዩ ስለዚ በዓል ሄኒ ንኸለኹም በዓል ደጁ ሰብ ሜድያ ኢኹም ኣብኡ ከለኹም ማለት እዩ ካሊእ ትረፍ ካብቲ ህግደፍ ክሰርሖ ዝፍትን ዓውታ ናይ ዓውታ ዘረባ ፕሮፓጋንዳታት ሲ ርእሱ ዝኸኣለ ካልእ ናሬቲቭስ ክንሰርሕ ንኽእል ኢና ማለት እዩ ስለዚ እቲ ናይ ብሓቂ ክሰርፅ ዝኽእል ሪሶርስስ እቲ ናይ ብሓቂ ክስራሕ ዝኽእል ስራሕ ምሳና እዩ ዘሎ ስለዚ ዕድመን ጥዕናን ይሃበና እሞ እቲ ኮንፍሊክት ኦፍ ኢንተረስት እንድሕር ዳ ዘየጋጢሙ ሲ ብዝተኻእለ መጠን ክስራሕ ይኽእል እዩ ኢለ ይሓስብ ማለት እዩ ብፍላይ ክልቲኹም ተሓሲብኩምሉ ፅቡቅ ነይሩ ኣባኹም ተስፋ ኣለና ያ እቲ ፀገም ኮይኑ ዝስማዓኒ እዚ ፕሮፓጋንዳ ዝበልኮ ሃመጋ ጠቂስካዮ ነርካ ከምዚ
بحافش بحر ناي سبسي كابقوم نجار مسمع همزي زسها وي بفلاي من حبرة تسمى زفخرا قله قوم زع مسألة نسواتنا العلكة مونيجال حجبوهم قديم تقوم الاستراتيجي نعمل أول سعيد لنا ويزي من يزبها زلين كنا سوا شكور قل زبها حجنعو جاس سر إذن هو ما هذا بروباغندا وي كاب بتصرف زلو تحوسه بقوم قرن يمنتي ميدياس وين تسبسي كخمسي فيروس حزمو يلبي دم زلو أو كون يسمع أنتي بروباغندا بقوم قرن تكملوا نبالي actually جا أدين وركتي ولا حدا فريم السنة وكان نجوزي كم كم سجيرو نت ميدياس هتقعد له ويكحزوا فتن ديجيتالي كأوروب كأوب يعني مودات حطنا نسي استخدم بلينا كونفليكت اوف انترست لا سماري ما حجب زي اخوينا المليار حتى نقيفه مسات بيتنا خبز اخت زجيم تقول يوم شوكي بالكو هناك معدام كعبين نخلي يوتيوب رايكم لا انا لا هو سؤال لا انا انا حساب معنا ولا حلابتا كونفليكت اوف انترست دبحال كان لنبل دحان صبو غير كان موبل دحراو ديل كا تراي دوسخ دحر ديل كا كان كغدفا مالتي نافتا نايكا قدلي زخون مغنياتو سدارغا كلكم يوم جاس تكوسخ زغبو ነገር كوسخالو نابلت حجانا تاي رايني كمزي هارد توك مشالو نتقالسي ጸገም ንዝኾን ዘሎ ኣምጪኻ ምሽ ኣብ ፐርሰናል ሌቨል ከምዚ ወይ ፐርሰናል ኣታክ ከይገበርካ ሃርድ ቶክ ኣባና ክጅመር ይግባእ ኢለ ሓስብ እንደገና ከም ሚድያታት ጸገታትን ከይወሰድካ ናብነት ጸገማት ኣብ ዝፍጠረሉ እዋን ክንዲ በቃ ዜና ተረኺቡ ኢልካ ናብቲ ሚድያታት ምጉያይ ከም ዋና ከም ሓላፍነታዊ ከም ናትካ ጉዳይ መጠን ያ ንምፍትሑ ኣቀዲምካ ክትሰርሕ ገለ ኣገዳሲ ኮይኑ ይስማዓኒ ማለት እዩ انت لا زون كل مسرحة تسجيرهم انت لا ابدر جانوس تبصيحو ميزاناو مخان رتعاو مخان ناي حدا حساب عبيد كان حدا قال زي كونسي شالو يا ولا بتحطوات كوالا جلس كمي نقريت كسوقمنا زخل حطوات تقرب شالو كم غازيتنيا حاجه استماع زننا يا خازر لخانو تسفيت حطوات طبي خيد ابيك تود ددي خلخا جلسنا كاسل لك ايو قال مالتي حجي أبكم واحد مسنات كحبر المسلسل كخلالو ناي دريت فتح ميديا عند حد أخوي نسي مسوس سامع كون على ماسي نمكروقاس نمباس نمفل لاي نستفدت من شجرات فح نمبال زيادة نمسفحهم قالك خون يقولون كمية ترنفو كمية مازنو قال إن حسب كخت كايدهم تقول لك كايدهم مدبات مالتي فيك تكون على كان حدا أكل طرح حسابات مسمع يكون كان كتب زلك انا تم دليت فتحي كلهم ناتكا مخانم كتامن كتكل عليك كلتي مخانا كان جورناليست هونكا ناي اب ناي فتحت اشوينه تفالو خندابلكا كابتم دليت فتحها سيلكتيف كتكون لك احمد سايكلني رجعان لها كمزي ما اخلي خانسخه بقى تسبسي اتزخيل زولو نغرات نصور سئل خفطرلو ايكلني بقى كابتن حبريتا كبا ايكلني نامن يخمص نابخا يخمص سلازخا فير زخون اكايد ايكلو كازولو مالك ويت سئل بنصور كتغلصو كتكلالكا زخونه صقع كيوسدكا بتمتن زولو سبات ابتن زولو استفلالي حسابات بمعرخ تنقدوم كتكلالكا قد كل كن كم دلاي فتح متن نفتحت قالس نفتحي تخفل حساب زهلخا بزي قدس كزيخا قلبتك غنزبكا قلب بزي قدس مالتي اكننا ميديا كم حدا زين ارس ترخيبو الكلام ميديا خمسات نغرات امشيخا نغرات مشالو كمزي لا عاقن كاب تخدو زغبو من العلي نكخدو ترخا خاب تتصاوت اقديمكا تصقم كتفتح كتقالس يحايش مثلا مهنيا تقالسنات كايون يلس لز حسب نخلوتي نايتي نخلنتن زلوانا ناي فتحي ميدياات مالتي فير نكون مترارب زقدسول وانكا تحرتو كوانا خجمر كخلالو مالتي فكورس بو حساب تاش مغبر خون ايدفرو نخون غلغن نسبسي ابتول قناتو ابتاتو سبلنا كيت كعخاسي بزغبرم نغرات تي تحتاتنت نغرات لكعنت نخحزو غلغن ناي ميديا ترا قليل ايكونن اب زرجا زغن اي بصحنا نزلنا اند حردا بزع فتحي ارون كير بزع غله قداي يكون بزع حزب غله نحرا خوين غن بزحات ميدياتات لك على الوقت بالتقريخه مالتي مونياتو تهزب خاات ناتنا هزبي نز خمسات نجالا غزيو زهبو حجي غزيو بزهابو ملكعخا
ያ ገንዘብ ፈጥራለሁ ማለት እንጂ ስለዚህ ሚዲያታት ናትና ሕብሪ ከለውና እንደልና ንሕራብሎ ኮይኖም ገንዘብ ጥራሕ ምፃ እምበር ሕብረተሰብ ዕኖ ፍትሒ ይጥፋ ጉዳይና ይኮነ ንሕራብሎ ኮይኖም ግን ትክክል ይኹም ዘለኹም ኣጅኹም ይኽስሎም እንታይ ምኽብል ያ ከምኡ ዝብል ሓሳብ ዘለና يا هارتوب سجيكاني اوكي ليش وصل زنا يدجز ولا زنا يسامو تي زعابي actually conflict of interest big time هالو ابدن بس مالتي حجنتايو سبن من تاي يوتيوب كافيتو ገንዘብ ገሪ ይኳና I mean of course ጊዜ እንዲዝህብደሎ خبر እንበራሎ وناسي هنا انا نسخ النظام مدب زي اخم سرحالنا كو 2 ساعات اندحر اتفيخا بدحري ايدي تقبر غيزه اندحر هيبكاسي ገንዘብ ተገበርካ ጌጋ ይኮን ብምታይ አሞክት ነበር ትሕቶ ዝመጽግን ሕብረተሰብ ቃልስኻ እንዳጎልአኻ ግን ክኸውን የብሉ ሕጂ ክንፈላለዩ ማለት እዩ ንምንታይ ደይኮስ ብኸመይ ኻነት ገንዘብ ስሜት ክትገብሮ ትደሊ ዘለኻ እምበር ድኾነ ማለት እዩ ዋላ ትራቨል ብሎገር ይኹን ዋላ ኮሜዲያን ይኹን ዋላ ገለ ኾንስኒ እቲ ሜዲም ፕላትፎርም ተፈጢሩ ዘሎሲ ኢንሰንቲቫይዝ ዝገብረካ እዩ ዝኻ ንዓና ንኤርትራውያን ፍሉይ ክኸውን ኣይክእልን ሕጂ ብዙሓት ዩቲዩበራት ኣሎ ምድንጋራት ንኸይፍጠር ማለት እዩ ብጣዕሚ ብቕንዕና ዝሰርሑ ንሕብረተሰብ ኣገልጊሎም ናይታ ጊዜኦም ከኣኒ ንዓ ኮምፐንሴት ተኾነ ከኣኒ ፌር ቁኑዕ እዩ ኣክቹዋሊ ማለት እዩ ምክንያቱ ኣንኮራ ኸማን ኣብኡ ኣባላቶም ብምዃን ዲኻልኻን ክንሕግዞም ከኣኒ ጌጋ ኣይኮነን ምክንያቱ ንኸዓቢ ኢኻ ዝገብሮ ዘለኻ እቲ ሕቶ ዝመፅእ ግን ኣብዚ ቃልሲ እዚ ነዚ ቃልሲ ብዘይምጥን ነዚ ቃልሲ ፋሕፋሕ ብዘብል ብኸምኡ ጌርካ እንድሕር ካፒታላይዝ ጌርካ ብኸምኡ ተዓዘብቲ ምክንያቱ ከም ዝብሎ ፀናሕናሲ ኣብ ጫዋጫቕ ህዝቢ እከባሉ ኢልካ ጫዋጫቕ ዘብል ኣብ ምፍልላይ ህዝቢ እከባሉ ኢልካ ህዝቢ ዝፈላለዩ ነገራት እዚኦም እንድሕር ትገብር ኣለካ ግን ብዛዕባ እቲ ቃልሲ ዘይኮንካ ብዛዕታ ኣኪብካ ሰብ ትረኸባ ገንዘብ ኢኻ ትሓስብ ዘለኻ እቲ ትኽክለኛ ዩቱበር ግን ብዛዕባ እንታይ ይሓስብ ብዛዕባ እታ መደብ ይትሓስብ እታ መደብ ክንደይ ገንዘብ ተምፅለይ ዘይኮነሲ እታ መደብ ከመይ ገይራ ነቲ ናተይ ክሬዲቢሊቲ ብሕብረተሰብ ተዕብዮ እንታይ ዓይነት ኣበርክቶ ኣብቲ ሕብረተሰብ ህልወኒ ኢሉ ሓሲቡ እዩ ዝሰርሓ ከምኡ ምስ ሰርሓ ከዓ ንሳ ከኣኒ እንታይ ሒዛ ትመፅእ ከላ ገንዘብ ሒዛ ትመፅእ ማለት እዩ እዚ ዓይነት ዩቱበር ቁኑዕ ዩቱበር ይፅቡቅ ኣሎ ከምዚኦም ኣሽሓት ክህልውና እውን እደሊ እየ ማለት እዩ እቶም ኩላትና ዓገብ ክንብሎም ዘለና ግን ንሕብረተሰብ ዘይመጥን ንሪኦም ኣለና ዋላ ገሊኦም ኣብ ቲክቶክ ከም ዝኽሳሙ ትሮ ፀናት 11 ሰዓት ውዒሎም ካብቲ ቲክቶክ ቆራሪፆም በዓል ሞኒካሪ በዓል ዩቱብ ከፊቶም ካፒታላይዝ ዝገብሩ ኣብዚኣቶም እንድሕርዳት ህዝቢ ዓስር ኣሎ ኩሎም ማዓት ኣነ ኣይፈልጦም እየ ሕጂ እቶም ኣብ ቲክቶክ ማዓት ኣሎ ማለት እዩ ብዙሕ ከኣሎ ማለት እዩ ንሕብረተሰብ ዘይምጥን መደባት እንዳገበሩ ዝኸዱ ስለዚ እዚ ግን መን ይጠጠው ከብሎ ዝኽእል እቲ ሕብረተሰብ እዩ ንሕና ስለተዛረብና ክሶ ገለ ስለዝበልና ዝመፅእ ለውጢ የለን እቲ ሕብረተሰብ ግን ንዕኡ ዘይጠቅም ንኣብነት ኣብ ደንበ ፍትሒ ነቲ ቃልሱ ዝሃሲ ነገር እንድሕር ዝገብር ሚድያ ኣሎ ንኣብነት ኣነ ኣለኹ ኤሪፒኤም ኣለኹ መስያት ቤትና ኣሎ ገለ ኣሎ እቲ ቃላሳይ ንሕና ናይ ፍትሒ ሚድያታት እየን ዝበሃላ እቲ ቃላሳይን ፍትሒ ኣብአን መፂኡ ዝርኢ ነገር ማለት እዩ እንድሕር ጌጋ ገብርሃለን ክእርም ዝኽእል ግን እቲ ተቃላሳይ ኣብ ሰዓት እዚ ግን እንታይ እዩ ዘሎ መሲልካ ነቲ ዝብድልን ነቲ ብቕንዕና ዝሰርሕን ብሓንሳብ ሪዎርድ ዝገብር ደንበ ፍትሒ ዘሎ actually ከማን ማለት እዩ ነቲ ብነፃ ዝሰርሕን ነቲ ገንዘቡ ሜክ እንዳገበር ዝሰርሕን ብሓንቲ ዓይን ዝጥምት ደንበ ፍትሒ ዘሎ ስለዚ እዚ ኣብቲ ኣርኣያ ናይቲ ደንበ ፍትሒ ከይተቀየረ እዚ ሜድያ ደንበ ፍትሒ ክዕረ ኢልካ ምሕሳብ የዋህነት ይኸውን ይኽእል ብኸመይ እሞ ክዕረ ስለምንታይ ሓደ ነገር እኮ ተጋጊው መረምታ መቕፅዓት ከይገበርካሉ ዝመሓየሽ ነገር ኣሎ ዲ ኣብዚ ኣይገበርኒ ኢሎ I think እቲ ደንበ ፍትሒ ኣነ ኣብዚ ዝዓበየ ፀገም ማለት ናይቲ ሓፋሽ ደንበ ፍትሒ ዝዛረብ ዘለኹ ማለት እዩ ስለዚ ነቲ ሓደ ብቕንዕና መደብ ክሰርሕ ሓላፍነታዊ ክኸውን ርትዓዊ ክኸውን ደይሻራዊ ክኸውን ፅሁፍ መደብ ከቕርብ ብዙሕ ግዜ ዘጥፍእ ንዑ እውን ሪዎርድ ይገብሮኒ ዳስ ዋይ ብዙሓት ንፉዓት ኣድማዓት ክኾኑ ዝኽእሉ ኣብዚ ሜድያ ደንበ ፍትሒ ንሪኦም ዘለና ምክንያቱ ነቲ ቤላ ቤሎ ዘምፅእ ንዑ ሪዎርድ ኣዊ ዝኸይድ ዘሎ ኣዊ ድዓስል ዘሎ ደን ከም ዝብሎ ዘለካ ገንዘብ ኣለካ ሞር ፕሮግራም ሰርሕ ሓደ 3 ሰዓት 4 ሰዓታት في መደብ ሰርሕ እንድሕር ኣታ መደቡ ዘይትሪየሉ ኮይንካ ወርሒ 2 ወርሒ 3 ወርሒ ክሰርሕ ክእል ኾን ብድሕሪ ግን ተስፋ ክወርፅ ምክንያቱ ኣዝየ እንደኽ ዘደይ ንዓኻ እዩ ዝሰርሕ ዘሎ ስራሕ ነቲ ህዝቢ እዩ ዝሰርሕ ዘሎ ህዝቢ እንድሕር ዘይሪዎ ንመን ኢልካ ሰርሕ ሞን ኣይሰርሕን ኢኻ ስለዚ እቲ ደንበ ፍትሒ actually ነቶም ድፅይቕ እዩ ሪዎርድ ዝገብር ዘሎ ፈቲና ፀሪና
إزي بعلو سيلف كوريكت خيجبره نتوم تعنا زلهم نتوم تصبوا بروجرام معاتهم ما تابع مدباتهم ري شير ندا جبره خيجبره I think نعمل هذا نجار زلهم يسمع عنني كلامنا لو شاب زي دجز بولو أبتي ميدياتات مالتي نعمل أنحنا ميديا كم RPM مالتي أنا هم جازيتني هاي أبوز حسابه حدا خابت زعابي شجر له تي حفش دحن نقدر فموني ولا بتوم ما راح تيخاتوا لهم كالوتن سباسي نابنت مالتي بوضح حساب حتى كا كل التفاعل يزلوا حسابات امس بلك عبركم ودي اي موصل كاني عبركم ودي كاس اي موصل كا از فاكتي ولا حنتي انا يكون انا خم غازيتني خشكم وزلني تلك با زاني اندبول يزبلك اي نغروني خانه تحدهم يلك خير كان زلوا تادا كمزي هارتوك ترر زبل حتى اند حياتك تبعي سكاي زوص بدحري وين كزاربك وين ايدلي حجي ولا نحناسي كم قاعدتني هاسي حما اينا رخيبنا زلنا بذيك العالم يعني زبل حجه انا خيم هينوكسي تخغوبرو زدلسي نخي يقبرسي ولا اتوم سوات مالتيو فقادني هاتون ايكون هارتوك اي تحسبوا اي تحلموا بك مالتي كم زي بدحري ساي ترخبوني خا مالتي نتسب مالتي حجي ازلو تي شجر كالاي نجر كاني كميريا خوين كاون ناصنت كم قاعدتني ناصنت ذهب دنب فتح يلن مالسي نعنا ولا نسانا صنتنا سكچارتنا هرج زبل دم بفتحي زلو يا صاغي حز نغصو افكوسك حديد كايو صاغعنا يكوسا خوينكا كلتا تفاعلي زلو اب تفاعلي قاطامي ابز 40 غزيسي كلتا تفاعلي حسابات زلو ما ابز خيد دلوسي اب تفاعلي قاطام سيمسي كلت يوم تايلومني زري خانا يلومني كلت يوم تصاغنا يتحاد حيسكا زلخ امين كابز خف ነገር የለን ንስኻሲ ወላ ማለሲ ከመልካ 50 ርሕወን ሲጣፋ ካማይሳ ዝካለ ካገርካ ሓቶኻ ተዳሊኻ መጽኻ ይሓይትካ ዘለሃ ግን እቲ ሜንታሊቲ ኣብቶም መራሕቲ ዝበሃሉ ኣብቶም መጽዮም ናብ ህዝቢ ሓላ ማለሲ ቃለ መሕተት ትዕድሞም ሲ ንሳቶም ካንስ ገና እዮም ዘሎ ንሶም ንገዛርሶም ኣይበሰሉን ዘሎ ስለዚህ I think እዚ ወን actually ነቶም ጋዜጠኛታት ዘለና ብድሆይ ማለት ሓደ ግዜ ናባ ጥራዩ ዝመጽት ነቀፌታ ናብቶም ጋዜጠኛታት ማለት ከም ድሬት ገብሩ ሃርቶክ ድሬት ገብሩ ተፋሊ ሓሳብ ጽኦም እዚታት ዝበሃል ነገር ኣሎ እዚ ሁሉ ግን I think ናይቶም መደባት ነዳል ዘይኮስ actually ናይቶም on the other end እዮም ዘለው እዚ ወን በዝጋጣሚ ማለት ኢንሻአላህ እቲ ህዝብ ክርድኦ ክፈልጦ ስለዚ ዘሎኸ thank you ጽቦ ዳርጋ ሰዓትን 20 ገርና ኣለና مس فرعات ودينا طبق نيرو حنتي تعريفاتنا زلا نبان مسكركا كلاتنا هم ريزلنا بحجوان هذيو كم زيلو متوريا هون زلو مفرحان مسار ولدي بسرعه ديكتاتور قدافي زين من تاع علامه كم قبروا له قال بحفشه بزيلو معلتي مالت زمدب على تسران كلتن ينانصر زلنا ورشو منته بزي علت زي ذكروا ناستات 10 عامات بهدف تأثيرهم تحيرهم زركبون منفسوانا بوتات نذكروا له معلتيو كمون نزمت علت 10 شو من تمسكرمون 13 عامات زي قليل زي يكون كبير زيو اب محاير تصنحو تحيرهم زلو بوليتيكاويان اسرات ومن غازيطنيات كون نعلت 10 شو من تمسكرم زمت صوارح مالتي ذكروا لي 13 عامات ابصرمات زلو كون ابستفالالي كمناتهم هاتيو عامات كون خل عليون عامات كون ابصرمات وين تحيرهم زلو ارتراوانو الله نسكياتهم نذكرنا كم زيناي سوريا كله تحبيز نبرغود دحرتي مقيار منغستيو سب كساب سغدغد زبلو سلمات قناتات ايتم تاثيرهم زنور دسكا حاكا قناتات مركنيو بقى تاثير له عمتها او خفيلهم ولا تسقياتهم سب ذكرهم اي نبرن رسعي نيرو لك كاو زخف كون نخيل يلوم زغمغمو تاثيرهم زنور زوصون زعلو خالو اكشوالي نزي سقياتهم زنا ذكرنا ابزي بستفعل مجدي دمصكم كونالو من نخيل مجدتات كمون بزعبازي انتهي رزين زخونه وي حلافنت زي سكن ملأختي تم حلال تدلي يعني موضوع دس ولكم حدا يجمر
تعال فريقنا يا بعلها ولا دجي والجمر اوكي يا نتو مسرات اب ساعات زي مچم دمصم كنسمع دا ايز غبانا نمبر دمص كنكون ما يكون زغبانا بساعات زي مالتي بتعمي زحزن يغلا بريخه مالتي كتاب كنزي كوسرا يغبوني نيرو تناي فتحي قالسي غلا بوحدو حجس تحمقت حماس هاغله درجه بصحيو غلا يكون زغبوني نيرو حجي بزعات كم عانت كلها يحلف له خنقمت هيكون زغبانا نيرو بزعبا زحلفو تاريخ كنقلص هيكون زغبانا نيرو حجي نصوم زحلفو كنسند كاب قالهم كنسمع كوم يزغبا نيرو غلا مالتي اي مثلنا انا بحجي ماسي تعاويت كاوتي خيوم قال ولا عوت هيكون بقى ماس ارنو كوم ابز بالدرجه يبصحان معناته حجي سمعتينا دمص እንደሆነ يمكن ነበር دمصም كنسمع يزغبانا حد معلتكو دمص እንደሆነ كاي نبرني خان سمتاي خبرلو تي መጨረሻው ማለት እጂ ናብት መጀመርታ ዘበግስናዩ ነገርና ክንብለስ ማለት ናፍና መጀመርታ ዝነበረ ሕቶታቲና ክንብለስ ማለት እዩ ማሲ ያ እቲ ኣብደም በተቃውሞ ዝደጋገም ጌጋታት ኩሉ ግዜ ድምጽ ንኹንኮኖም ኩሉ ግዜ ብዛዕቦም ክንዛረብ ኩሉ ግዜ ብዛዕቦም እንዳተንተና ንኽነብር እዩ ዝገብር እጂ ተኣካይዳና ተስተኻኺሉ ገለ ግን ነታ ድምጽ ንኹነሎም ንዖም ዘይኮነስ ናቶም ድምጽ እንሰምዓላ መዓልቲ እንዳሃረፍና እዩ ክንሰርሕ ዝግባአና ክንጎይ ዝግባአና ገለ ማለት እዩ በዛ አጋጣሚ መንፈሳውያን አቦታት ገለውን ክትብል ጸኒሕካ ክትጠቅስ ጸኒሕካ ገለ ቶም መራሕቲ ሃይማኖታት ገለ አይና ሃይማኖት ብዘይ ቅድስ ገለ ናይ ገለ ማይርዳእነን እዩ ማለት ሲ ናብ ገሃንም ንኸይኣቱ ንፈጣሪ ከገልግሉ ናይ ዓለም ነገር ተባይሎም ቀቢጾም ዋላ እኳ ቶባ ተዘይበሉስ ግን ቀዳምነት ናተይ ተሰማያዊ ነገር እዩ ኢሎም حاسبهم እንዳተቃሉስ ስለምንታይኦም ባራዩ ናይ ስርዓታት ባራዩ ናይቲ ኣብታ ሃገር ዘሎ ህዝብ ዘጽነት ሃገር ዘጥፍ ዘሎ ስርዓት ዝኾኑ አይፈልጥና ያነ ማሲ ሰንስ ይብሉን ምሻሎ ኣነ ናይ በቃ ናይ ሰማያዊ እንድሕራት ብላለኻ ኾንካሲ ኣብዚ ሞንታ እዩ ደንበርበር ዘብል ዘለካ ሓደ ኣቦታትካ ዝጭፍልቕ ነቲ ናተይ ትብሉ ሃይማኖት ዘበሳብስ ነቲ ክትጓስዮ ዝግባእካ ህዝቢ ዝህልቕ ዘሎ ስርዓት ኣብ ትሕቲ ኣብ መስቀደስ ዘብለካ ዘሎ ስንታይ እዩ ሕጂ ኣይከውኒ ወይ ምድራዊ ክትከውን ኣለካ ወይ ሰማያዊ ክትከውን ክትቀል ኣለካ ገለኖ ሕጂ ሎኽመኛታት ክኾኑ የብሎምን ሶሪ ተቃላት ግን በቃ በዚ ምሻሎ ናይ ሃይማኖት ተኣሽሙ ተቢልካ ህዝቢ ሃይማኖተኛታት ኢና ከም ህዝቢ ገለ ኣቦይ ክብለካ ኣኽብሮት ከርእካ እዩ ገለ ሃይማኖት ስለ ዘለካ ገለ ግን ኣብቲ ናይ ፖለቲካ ጭምልቕና ገለ ኣኩም ጠጠው ኢሎም ሰማያውን ተዳ ኮይኖም ናይ ሰማያዊ ስራሕ ነቲ ሓቂ ንምባል ክደፍሩ ክኽእሉሎም ሕጂ ስለምንታይ ስፔሻል ንዖም ዛረብ ዘለኹ መሲልካ ኣብቲ ሕብረተሰብ ፀለውቲ ኣካላትን ስለ ዝኾኑ ካብ እንታይ ሬሊኮስ ካብ ሃይማኖታዊ ዝኾነ ሕብረተሰብ እንዲና መፂና ገለ ሕጂ ቶም መራሕቲ ሃይማኖታቶም ገለ ልዑል ተራ ኣለዎም ሕጂ ንዖም ከዓ ከም ድላዮ ክላገፀሎም እዩ ዝፍትን ስርዓት ንሶም ግን እዚ ናይ መሬት ነገር ገዲፍና ናይ ሰማይና እንደሊ ብዛዕት ዘለኣለማዊ ህይወት ኢና ንሓስብ ገለ እንዳበሉሲ ኣብቲ ምድራዊ ነገር ጨምለቕለቕ ምባል ክገድፍዎ እዩ ዝግብኦ ከምዚ ብታሽሙ ክረአ የብሉን ያ ማሲ ከምዚ ሃይማኖታት ምትልኻፍ ገለ ከምኡ ይኮናን ከምኡ ይኮንኩ ዝገብር ዘለኹ ግን እቶም ህዝቢ ክጓስዩ ዝግብኦም ህዝብ ዘጽነት ዘሎ ስርዓት ዝበሎም ድሕር ኣይደግምሉ ኮይኖም ብተደጋጋሚ ስለ ዝረአ እዩ ነቶም ትማል ንግሆም ሰኦም ዝነበሩ ኣቦታቶም መንፈሳውያን ኣቦታቶም እንድሕር ይኽሕዱ እንድሕር ኣይጠልሙ ስለኦም ክደፎም ሓድ ንዖም ድምፂ ኮኖም ድሕር ዘይክእሉ ኮይኖም ብዛዕቦም ድሕር ክሓቱ ዘይክእሉ ኮይኖም ሰማያውያን ንሕና ናይ ምድሪ ነገር ኣይኮነን ናይ ሰማይ ነገር እዩ ዘብለና ናይ ፈጣሪ ናይ ኣምላኽ ናይ ሓጢኣት ናይ ገለመለ እንዳበሉ ምዝራብ ሓሶት እዩ ሕጂ ካብ ከምኡ እንተዝገላገሉ ጽቡቕ ኮይኑ ይስማዓኒ ንዓይ ማለት እዩ ዓባይ ኣርእስቲ ቢልካ ብፍላይ ኣብዚ ሕጂ ዝያዳ ዝረአ ዘሎ ነገር እቲ ናይ ወለዲ ምእሳር ገለ ተፈቲኑ እዩ ኣብ ብዙሓት ውልቀ መልእኽቲ ገለ ፈቲኖም እዮም ምሻሎ በቃ እቲ ናይ መጨረሻ ናይ ዓቕሊ ፅበት ስጉምቲ ገለ ንሱ እዩ ይመስለኒ እቲ ኣረኖ እቲ ስርዓት ንባዕሉ እዚ ነገር ከምዚ የስርሑ ብዝግባእ ዝግንዘብን ዝፈልጥን ገለ ኮይኑ ይስማዓኒ ሕጂ ኣብ ሰዓት ዝያዳ ከምኡታት ዝበዝሕ ዘሎ ከምዚ عقل صبتها وعينت وسانيتات مشالو قال خويا يسمعني زغنا بعل حبرتسب تفتينيو بعل ما او تفتينيو قال ترجم يبردو ماشي حدا سبنا بقال سخمص انكلو حدا سب انصار سرعت تتوكبل انكلو
እቲ ዝኸፍአ ነገር እውን ኣብ ግምት እንዳሓሰብ እዩ ማለት እዩ ብዛዕባ ሂወቱ ብዛዕባ ማስ ኩሉ ነገሩ ገለ ብዙሕ ነገር ክኸፍል ከም ዝኽእል ኣሚኑ ኣብቲ ቃልሲ ገለ ዘሎ ማለት እዩ ስለዚ ለቶም ደገፍት ናይቲ ስርዓት ነቲ ስርዓት ንባዕሉ በዛ ኣጋጣሚ ኣይስርሕን እዩ ቅድሚ ሕጂ ንዝነበሩ ዓመፅቲ ቅድሚ ሕጂ ንዝነበሩ ቀተልቲ ቅድሚ ሕጂ ንዝነበሩ ጨፍለቕቲ ኣብ ዋላ ሓደ ኣየብፅሖም ሕቶ ህዝቢ ካብ ምምላስ ኣይዓገተን እንትኾኑ ዓይነት ስጉምትታት ክብሎም ደሊ ማለት እዩ ነቶም ከምኡ ዘጋጠሞም ኣሕዋት ኣብ ዝቐረባ ግዜ ናይ ክቡር ሓው ናይ ነሽነሽ ወላዲ እውን ክንብሎ ቀሊና ኣብዚ ማሕበራዊ ሚድያ በርትዑ ሓይሉ በቃ እቶም ወለድኹም ከመይ ዓይነት ሰብ ክትከውን ደልዩ ኢኻ ነው ከምኡኹም በቃ ወላ ሓንቲ ያ ብዙሕ ከምኡ ክገብር ይኽእል እዩ ብዙሕ ከምዚ ዓይነት ዓቕሊ ፅበታዊ ዓይነት ውሳኔታት ገለ ክውሰን ይኽእል እዩ ግን ዝያዳ ክንሕይል ዝያዳ ክንነፍዕ ዝያዳ ክንቅልጥፍ እዩ ዝግባአና እዚ ከምዚ ነገር ያ ኣብ ዓቕሊ ፅበት ብዙሕ እዋን ኣብቲ ሰብ ኣብቲ ዓቕሉ ዝፀበ እዋን ብዙሕ ነገራት ትገብር እንዲሁ ሕጂ ኣብኡ ዝገድ ነገር እውን ከይንርኢ ዝያዳ ክንሕይል ዝያዳ ክንነፍዕ ዝያዳ እቲ ቃልስና ክንሕይል እዩ ዝግባአና እየ ክብል ዝደሊ ተንኪዩ ፅቡቅ ለጆ ቀጥል ሰቡ ኣርናብ ሄኖ ጋንኪ ጉዳይ እስራት ናይ ፖለቲካ ናይ ሕልና ናይ እምነት ኣብ ኤርትራ ካብቲ ዓለም ለኻዊ ሸፈነ ዝተዋህቦ ጉዳይ ምግሃዝ ሰብኣዊ መሰላት ኣብ ኤርትራ እዩ ግን ክሳብ ሕጂ ከዓ ወላ ሓንቲ ፍታሕ ኣይተረኽቦን ማለት እዩ ንሳቶም ደኺሞም ሰባት እዮም እንታይ ክኾኑ ኣለዉ ይንፈልጥን ኢና ስድሮኦም ከማን ደኺሞም ብምፅባይ ማለት እዩ ደቆም መብዛሕትኦም ኣብ ስደት ተዘሪኦም ኣለዉ እስከ ገለ ፅቡቅ ሳይድናቱ ማለት ፅቡቅ ነገር ብዛዕባ ደቆም ክዛርብ ተኮይነ ምክንያቱ እዚ ጉዳይ ቅርብትለይ ካብቲ ከዛርበና ዝፀንሐ ነገራት እውን እዚ እዩ ሓደ ምክንያቱ ንሕና ብመጠንቲ ድራግ ዝገበርናዮ ነዚ ቃልሲ ዝጎተትናዮ ብመጠንቲ ዝደንጎናዮ ክንከይድ ከለና ኣብዚ ጉዕዞ ነፍሲ ወከፍ ትንፋስ ኣብቲ ጎዳጉዲ ናይ ህግደፍ ከዓ ደንጉናያ ትሓልፍ ኣላ ማለት እዩ ትንፋሳት እዩ ማለት መንእሰያት ከዓ ኣይኮኑን ኣቦታት ኣዴታት ጥዕና ዘይነበሮም ኣባ ሓጎታት ከም በዓል ሲሓም ከዓ ንኣሽቱ ቆልዑት ደቂ 15 ከለዋ ዝተኣስራ ማለት ክትሓስቦን ከለካ ብናይ ሰብ ኣእምሮ ከቢድ እዩ ምክንያቱ ኣብ ሓንቲ ስድራ ቤት ብሓንቲ መዓልቲ ኣቦን ኣደን ዝሰኣኑ ደቅማ 5 ዕሪፎ ኣለዉ ደቂ ጴጥሮስ ሰለሙን ኣለዉ ኣቦኦምን ኣዲኦም ዝሰኣኑ ማለት እዩ ሰውታ ስድራስ ፀልሚታ ማለት እዩ ብህግደፍ ነዚ እንዳረኣኻ እንዳሰማዕካ ኤርትራ ፅቡቅ እያ ዘላ ምባል ናይ ፍጡር ወዲ ሰብ ባህሪ ኣይኮነን ናይ ምድጋፍ እውን ኣይኮነን ክንገልፆ ዘይንኽእል ዓይነት ፀገም እዩ ንዕኡ ዝኸውን ግዜ ይሃበና ማለት እዩ ብዝኾነ ግን ጓል ጴጥሮስ ሰለሙንን ኣስቴር ዮሃንስን እዚ ኩሉ እሰማ ሓሊፋ እዚ ኩሉ ትራውማ ሓሊፋ ክልቲኦም ወለዳ ተሓይሮማ ግን ተዓዊታ ኣብ ሓደ ግዜ ክልተ ማስተር ሰሪሓ ሕጂ ተመሪቃ ኣላ ኩላትና ርኢናያ በቃ ከምዚ ምሻለካ ተኣምር እዩ ዝኾነካ ምክንያቱስ ሓቂ ንምዝራብ ነዚ ደንበ ፍትሒ እንታይ ኮይነ የመሲልኩም ኣነ ዋላ ኣካሉ እንዴ ኩሉ ግዜ በቃ ነብሱ ክግምግም ዝደልዮ ብዓይኒ ዞም ቆልዑት ክሪኦ ስለ ዝደሊ ዞም ቆልዑት ተስፋ ይህልዎም ላይክ ወለዶም ክሪዩ እዚ ቃልሲ ተዓዊቱስ ስድሮኦም ክሪዩ ከምዚ ኢልና ነንሕድሕድና ከምዚ ክንከውን ከለና ነቲ ቃልሲ ክንጎቶ ከለና ክንሓምቕ ከለና ኣብ ቀንጠመንጢ ክንዋዕል ክንሓድር ከለና ተስፋ ናይዞም ቆልዑትን ኮላ ይነፀልምት ኣለና ተስፋ ናይ ስድራ ቤታት ናይ ኩሎም ፍዩራት ነፀልምት ኣለና ስድሮኦም እኳ እዮም ስድሮኦም ኣቦኦም ኣዲኦም it's not like ትፈልጦ ሰብ ገለ ኣቦኦም ኣዲኦም ኣሕዋቶም ደቆም
ኣሚናቶም ሰቦ ኣደደቆም ኣቦ ደቀን ሕጅሲ ዳርጋ ሂወቶም ብምሉእ እዩ ለሚሱ ዘሎ ሕጂ ተስፍኦም ግን ክቐትሉ ይክእሉ እዮም ክሳዕታ ናይ መወዳእታ ቅባፀት ዝረኽቡ ማለት ስለዚ ተስፋ ኣለዎም ጭልንጭል ትብል ተስፋ ኣላቶም እዚ ናትና ሕማቕ ከዓ ንናቶም ተስፋ እናሻ እዩ ዝቐትሎ ስለዚ ብዛዕባኦም ከነሓስብ ዶ ቁርብ ብዛዕባቶም ሕዩራት ብዓብዩ ብዛዕባቶም ኣብ ጎዳዊ ጉዲ ዘለው ኣብ ጎዳዊ ጉዲ 24 ዓመት እዮም ክመልኡ ሕጂ ሰፕተምበር 18 ባይዘወይ ቶም ኣብ መስከረም 2001 ዝተኣስሩ በዓል ዶክተር ፍጹም ዶንጎዮም እዮም ተኣሲሮም ስለዚ ንሳቶም 21 ዓመት እዮም ሕጂ መሊኦም ነዊሕ እዩ ሕጂ ሓንሳ ኩሉ ግዜ ንነፍስኻ ኣብ ቦታ ካልእ ሰብ ጌርካ ክትሪኣ እንተዘይክኢልካ ምረት ወይ ከዓ ሽግር ናይቲ ሰብ ክርዳእካ ከቢድ እዩ ኣሓ ከምዝባ እዩ ኢልካ እውን መንገድካ ትስተኻኽል ኣይትኽእልን ኢኻ ብዛዕባ ነፍስኻ ጥራይ ክትሓስብ የብልካ ንስኻ ስድራ ቤትካ ምሳኻ ስለ ዘለዉ ብፍላይ ደቅኻ ምሳኻ ስለ ዘለዉ ኣብዚ ቅድመይሲ ናይ ኣቡነ አንጦኒዎስ ትብል ኣሎ ተስፋ ነይሩኒ ኣቡነ አንጦኒዎስ ክወፁ ኣሎ ክወፁ እሞ ክባረኹና ድሓን ክኾኑ ጥዕንኦም ተስፋ ነይሩኒ ምስ ዓረፉ 2022 I felt ከምዚ ኣነ ደቐተልክኦ ጊልት ተሰሚዑኒ ደንጊና እዮም ሕጂ 2022 እዩ ነይሩ ሽዑ 2025 ካብ በፂሕና ሕሰብዎ 3 ዓመት ኣብዚ ውሽጢ 3 ዓመት ከዓ ክንደይ ካብቶም ኣብ ጎዳጉዲ ዘለዎም ሞይቶም ኣለዉ ላይክ ከምዚ ኢልና እንዳሕዳደይ ሓሲብና ንቅድሚት ኣይንኸይድን ኢና ኣነ ፅቡቅ ክህሉ ይኽእል እየ ስድራይ ክህሉ ይኽእሉ እዮም ኣብዚ ምሳይ ኣሕዋተይ ኣደይ ግን ድሕር ቃልሲ ንፍትሒ ጀሚርካ ግን ብዛዕባ ነብስኻ ጥራይ ኣይኮንካ እንትሓስብ ብዛዕባ ዝፀልመታ ስድራ ቤታት ብዛዕባ ወሊዶም ከም መኻን ዝኾኑ ወለዲ ብዛዕባ ኣቦኦምን ኣዴኦምን ዝሰኣኑ ንኣሽቱ እሸላት በይኖም ዝዓበዩ በይኖም ክዓብዩ ዝተገደዱ ወለዶም ኣምፂኦማ ኣብ ትበሃል ሃገር ብክንደይ ከርተት ብክንደይ መከራ ሃዲሞም ዝወፁ ኣብ ኢድ ሰብ ዝወደቑ ከምዚ ኢልና ክንሓስብ ተዘይክኢልና ጌና ከነደንግዮ ኢና ነዚ ቃልሲ ንዓይ ይጥዓመኒ ኣነ ፀገም የብለይን ኣነ ጥራሕ ይረአ እንተኮይኑ ጌና ኣብቲ ዕንደራታት ኣብቲ ዕሸላዊ ጉዕዞ ክንቅፅል ኢና ግን ሓደ መዓልቲ ከዓ እግዚኣብሔር ከዓ መልሲ ኣለዎ ማለት እዩ ምክንያቱ ንባዓትና ይዞም ቆልዑት እዚኦም ኣይሰድርናን እዩ ንኩልና ማለት እዩ ከቢድ ጉዕዞ እዮም ኣሕሊፎም ብፍላይ ከይወፁ ብኤርትራ ከለዉ ኣብ ቤት ትምህርቲ ደቂ ከዳዓት ተባሂሎም ዝቐርቦም ከማን ኣይነበረ ብክንደይ መከራ እዮም ዓብዮም ብክንደይ መከራ ሓሊፎም ኣብ ስደት ከማን ይሕሾም ሕጂ መሳኪ ኣብ ዘይፈልጥዎም ህዝቢ ይሕሾም ስለዚ ብጃኹም ንነብስና ደይኮነስ ነዞም ቆልዑት ንርአ ንስድራ ናይቶም እሱራት ካብ ኩሉ ብዓብዩ ከዓ ነቶም እሱራት ስለዚ ሓንሳ ቃልሲ ንፍትሒ ኣብ ቦታ ካልኦት ኮንካ ንክትነብር ኣብ ቦታ ውጡዓት ኣብ ቦታ ምቑሓት ኣብ ቦታ ዝተሓረዱ ዝተረሸኑ ኣቡነ አንጦኒዎስ ሰኣን ሽኮሪኦም ዝከናኸኖም እዮም ሕማሞም ገዲድዎም ዓሪፎም ምክንያቱ ግቡእ ሕክምና ይገበሩሎም ምስ ትዕቤቶም ማለት እዩ ስለዚ ናይ እሱራትና ጉዳይ ከቢድ እንድዩ ሕልናና ግን ኣና ከዓ ፅባሕ ንጎ ከኣስረና እዩ ክወቕሰና እዩ ሓደ ካብኦም ክወድል ከሎ
نحنا خمز جبرنايو كوينو كوجعنا يحلنا أنا سلازي بجهاتكم نقلاتف يتبعوا له وساتهم مقاوحهم كتفتحوا لهم تنفتح لهم سلازي بجهاتكم ما عندنا نقدفه حدنا موقف أصلا نقدفه نتعوت هذا عوتي كم زعين السجابيتات كلها خوا مقاوح مسفر نايزياتهم تصدقينه سلازي أنا نوعه بك حرر زبلقن تريقو تخيدمو كستايخونا كامالتيو سلازي سوري كستايخونا قن رزين أواني رزين قد أيوها سلازي زغال سندح الرزين نازين خدو خينا سايلك هيك نمسو لو توناي كهلوني سلازي حدر أبجاهاتكم قربت لي أبوتا نايزوم سبات نأتوا نفسنا كدنات أيكونن سلسلة عبيد كخاتو كازلون خطردا كدنات أيكون كان صا كترشن زلكا مفلاتو درحي أخلكاي نايزوم سبات زيوم زانتا أنببو وتتصحيفو لهم أي كله زي خبر زدلي سبتمبر 10 شمون تيقربالو سفاي قبر مسقال يوم قلت أنحيت كتقبر زوم ميديا زلكم سبات ده يوم كنقبر قديتاي أي قبرنا نحكي المزراب كم تزقبا ده يوم كلوت سلازي لا كم تعمي ما أزاز جبرته ده حاجز دلينا يوم حتيتو منا ندات حجزنا تنحكي زوم عندنا نزوم كلوت تسبح نهو مالنا عملتي زي أخبرني ده سوري تسبح هوي أنا وحي أمش شريتها بتعمل تسبومبر بتعمل I think because مول أولو نجار يبلين أمسي سام بزبالته أبشام ما نايتن سدرا بيتات نخون قليل نجار يكونن ولد انتا يبلو موت غبات صيتي يبلو قالو دي يلن زي تفلت دعم كبير كان زي نخذ جوجل صوي يتخيلني خا سلازي سرعة جرافيك أنتا يو زجاج برزلو نتوم زحيرهم رايزك واس نقولهم توم سدرايتات أبكبهم زلو حجي حدا سبكن بالكلنا بغطرين رأيه أبكبوس كندي سوات اللوهم بالكن كأدنا بعلت بيت دوكو أبو أدي حاوي يعرفت من مهارة الجزاوات زيهم كلهم عشحاتهم جزهم كلهم مسؤسر تحيرهم يمزلو ذي قليل يكونن مالسي زي عينت بجاك أب مافياتات أب منقساتون أي ترهبونيخ ولو إن أب درجي جزائي نيرو بحال هاي الأسلاسة جزاءات نيرون بحاله كم ذا عينت شكانجن أب تجي زي مجزاتي أبتم مجزات وين حالتات وعين برد مالتي لازم خبيديو كل جيزة نايو حاجة نجورا قالسي نزياتهم زمتن كهون خلالو سدرا بيتهم زمتن كهون خلالو كل جيزة خنذكرهم of course هذا جيزة تي مذكر وي نعملت لهم حجي بزعبازهم شوعات بوتات تقبر نجارلو جلا سب انتاي بس انتاي هجرف ده نعود أبون تايلك سوي كون انت حكي كل جيزة حنت لا حاوداويت انترفيو هاي بروح الله تجاربني رئيسي كليك تجبر حزبها أبوهم مخردوا مالتي حدا أسر يلو مالتيو خاب إسرائيل خلوا مالتيو انتهي الكات حسب نيركاي لوسي أبدأ جذلوس ذكرنا اللودو إلى إيه حسب نير تأثير خلص بس عبايس حسب اللودو حاول حفته هزبس إلى يحسب نيريلو مالتي هجن تايو حدا التأثير زموت نحنا مسرس عنها يزموت ولا مسموت نحن نذكرها لنا هي أو يتثبتي لازم سازياتهم إساس لدى أسرهم أو تورتشر جيرس لدى قاتلهم أيكون زموت نايب حق زموت نحنا مسرس عنها سلازي كي موتوا بهوات هالم أي هالم هي أقوينا من هنورو كل جديد تما أبدأ قدرنا نذكره معنا بذا عين هنرد في زغرسي كبير مخانو أوش دل خازي أي دل خبانا إذا أي دل ما we don't know عين فلتينا قال يوم أبصر يزرعني يعني ريم مالي سلازي إذا أقل هالنجار أيقونة we always have to remember them إتقال سي أنصار مرسعي سرعة قدف كرسعنا يسعر له نحن أنا خي نرسع ممكن قالس كن قالنا لذا قال سنة قال سي أنصار مرسعي إذا أنا يكون أبقالوت من زنبري أتي صار نايس درابي هازول كأنا أنت هازول دم بفتحي anyway أتي دخامات دم بفتح زرزير كاي وداني حدا خالة دخامات انتهاي نتوم أبداس ورا هاي نمسي transnational repression أنصارنا زفوتهم دولو دقف سرعة قدف أبدأ هاي نمسي نتدرابيتنا نخصر الصوع زلو
እዚ ኮይት ስግረደ ባዓመ ዝባል أنا أبدأ خوينا أمريكا ذهبت الناس إن تتقيم حسابي سلز جلسكوس أبزي مسايز الله سي نهينوك سدرابيت خسر لهم كصنت لهم كتقف لهم نزبل نزيوم كمان كنا راح أول ما يكالنا أبكر محجة هن أربعة ما يكالنا معناته literally transnational repression مالت إز مالتي سلزي زوم في الله عملية هذا له نايت سرعات ويت أو تحت مالتي أبوز حاجات أمين وزحات فكرنا نزياتهم هذا organized دهونه سرح سريحة أبكر محجز أربع المنجد خبر كخير علو ينبونش نش سول ميري حسب على تدقق عمي سم سعر خمس نبارو بزي شبت الزهرة بند حد عني روينو إذا نقدر خمرت على تقييمهم أسيرهم كون هول زي كوني هول لجل تا كون زخولي أنا تقدر سنة تقول خالو نايت سرعات بحريات الحراب قمتها سلاسي أوش عادي من بارك اليوم ناس أبدأ من بارك نسا I don't think it's fair أبدأ حجان انت أزري دخامناتنا أزري خمدن بفتي كم زيوم ذا أما سولو تبقى سوات وسيلك أكشن وسيلك خنساه لهم نخل عاكنا نقبر أبين وعلالنا ما سلازي أنا أتليس أبنت كنقبر كنكرال لنا زوم كم يوم عينت مفرحات أبلعنا تفوت سمية زبل نزوم أبوتاتنا نتم كلهم بعشحات أبورا ودي أب كونتينرات أفشل هذا اللوهاني زجابيهر مواصل حبهم كوانا زي كونا خاب زجابيهر مواصل حبهم نتم أبدأ جزلو دكوم سدرابيتهم محاسهم وعرفتهم نزيهم كلهم كاني برتعي حبهم مالتي نحنا خواي جميع الناس زوم أبدأ لهم بزحات كاني سجام موداتا كنذكرهمنا مناطق تعالسنا تسرعة تقرف تجبره هنا أنصار مرسعة للخانة forever كأن خنك على اسمهنا بزي ناتي ملخص تعالي دالي تسفي thank you صبو مدب نيرنا بتعمينا يبعاكي نوي ساعة حيزكم أزي قالت قلت زيك اللي مسكنوكم بسم كلهم تعاتلتي مسيات بيتنا مسكنوكم كبرات تعاتلتي مسيات بيتنا أنا سوف حزب لزيته أبزخن زازمينا قطالي بحال مدك سنرخب عون نمسكنا سلام thank you احنا نمسكنا كاتسفي يعني لنا مرحبا thank you يعني لنا تسفي كمون هنوكا سمارينو thank you مرحبا مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل إرتران من صغراء استفعل صحفات تنقص مسلتاتن قال محتتاتن حيزا بذكرها سكبر أب إنها ترى الوقت تقرب مدبيا كفوت لساني من يزعج وني عيسجدن عني عبطاقوت ملاخي قطاوخي قنا مسلي فتحي